ክቡር ህዝቢ ኤርትራ እዚ እቲ ኩሉ ግዜ ኣብዚ ሰዓት እዚ ሰዓት 2 ቀዳም ድሕሪ ቀትሪ ናባኻ ዝፍኖ መደብ መጋባእ ደቂ ሃገር እዩ። ክቡራት ተሳተፍቲ እንኳዕ እንደገና ተረኸብና። ናይ ሎሚ ርእሰ ወግዕና ብዛዕባ ብርጌድ ንሓመዱ ሓፂር መእተዊ ድሕሪ ምቕራበይ ገዛ እካትዓሉ እዩ። ጽቡቕ ዶ ስማዕ ኣለኹም? ጽቡቕ ኣለኻ? ኦኬ። ብርጌድ ንሓመዱ መን እዩ? ብርጌድ ንሓመዱ ናዕቢ ተበዲሉ ዝተገፍዐ ኤርትራዊ መንእሰይ ተጠርኒፉ ዝጥርንፎ ዝሰኣነ መንእሰይ ስለ ዝኾነ ቁጣዕኡ ዝገልጸሉ ንፖለቲካዊ ውድባት ኤርትራን ንዓለምን በደሉ በደል ህዝቡን ጉዕዞ ሃገሩን ከስምዕ ዝተጠርነፈ ዝነጠፈ መንእሰይ ኣብ ከመይ ዝበለ እዋን ተፈጢሩ እቲ ቅድሚ 15 ዓመታት ኣቢሉ ኣብ ርእሲ ብህግደፍ ተበዲሉን ተገፊዑን ሃገሩ ሓዲጉ ምስዳዱ ምድረ በዳታት ሱዳን፣ ሊብያን፣ ግብፅን ተተቐቢሎም በዲሎሞ ዝሓለፈ እዩ። ኣብ ማእከላይ ባሕሪ ዓቕለን ዝፀበበን ጀላቡ ተተገልቢጠን ክጥሕሉ ኣብቲ ምጥሓል ጥንስቲ ኣብቲ ባሕሪ ክትወልድን ክሞቱን መንእሰይን 3 ህፃናት ደቃን ጥሒሎም እናሞቱን ኣብ ሲናይ ተተጠቢሖም ኮላሊቶም እናተሸጠን ናይ መሸጠኦም 10ታት ኣሽሓት ስለ ዘይከፈሉን ንክኸፍሉን ቆረባብቶም ብሓዊ እናተቃፀሉ ዝሞቱን ሑፃታት ዝበልዖምን እናረኣዩን እናፈተኖምን ዝሓለፉ መንእሰያት እዮም። ንሱ ጥራሕ ኣይኮነን እቶም ምእንተ ስልጣናቶምን ረብሓታቶምን ንሃገርና ከይትርኢ ኣዕዊሮም ከይትዛረብ ድማ ዓፊኖም ዝገዝኡ ዘለዉ ጀነራላት $4,000 ዩኤስ ዶላር እናኽፈሉ የጓዕዝዎምን ይሸጥዎምን ምዃኖም እዩ። እዞም መንእሰያት እዚኣቶም ብምንታይ ዘይሓለፉ በቢ ዝሓለፍዎ ኸ እንታይ ዘይተመከሩን ዘይረኣዩን ተመክሮታቶም ኣካላዊ ጥራሕ ዘይኮነ ስነ ኣእምሮአዊ ማህሰይትታት ገይሩሎም እዩ። ኣብ ከምዝን ብኸምዝን ዝተፈጥረ መንእሰይ ኣብዚ ዝተሰደደሎም ሃገራት ዝገጠሞ እንታይ እዩ? ተስፍኡ ዘመን መን ሓደ ሃገራዊ ፖለቲካዊ ግንባር ምስራሕ ዝተሳእኖም ዝተበታተኑ ፖለቲካዊ ውድባት እቲ ካብ ሃገሩ ዘባረሮ ጨካን ኣተሓሕዛ ምልኪ ህግደፍ ኣብቲ ዘዝበፅሐን ሃገራቱን ካብኡ ብዘይነኣሰ ኣእምሮኡ እናጨነቐ ሰላም ዝኸልኦም እዚ ካብ ተኸታታሊ ውግኣት ከየዕረፈ ትምህርትን ንቡራት ተዓባብያን ክቐስም ዘይተዓደለ ወለዶ ንዝገጥምዎ ሽግራት ብርግኣት ሓስበሎም ዕድል ጥራሕ ዘይኮነ ባይታ ስለ ዝረኸበን ዝኣመሳሰሉ ዘጓህሩ ክውንነታት ስለ ዝኸበብዎ እዩ። ኣብ ላዕሊ ዝጠቐስክዎምን ካልኦት ክጥቀሱ ዝከኣል ተረኽቦታትን ነዚ ናዕቢ ከልዕል ኣገዲድዎ። እዚ ናዕቢ እዚ ናብ ህዝባዊ ናዕቢ ክልወጥ ከይተሰርሓሉ
ናብ ፖለቲካውን ብረታውን ጎንፂ ዝኣቱ ዘሎ ይመስል ሓደ ካብ ዝሕበረና ዘሎ ብፍቃድ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ብዝፈቀዶ መሰረት ኣብ ኣዲስ ኣበባ ውደብኡ ብምክያድ ነቲ ቃልሲ ኣንጻር ክግደፍ ግንባር ንግንባር ክገጥሞ ምብጋሱ እዩ ኣብዚ ክነልዕሎም ዝግብኡና ሕቶታት ኣለዉ ሓደ ኣዲስ ኣበባ ካብዚ እዋን እዚ መቃለሲ ባይታና ክኸውን ይኽእል ዶ ክልተ ካብ ውድባት ኤርትራ ኣብ ግዜ ህወደግ ዝነበረ ዝምድና ብምንታይ ይፍለ ሰለስተ ትግራይ ከም ኣካል ፌደራላዊት መንግስቲ ኢትዮጵያ ብብዙሕ መገድታቱ ድማ ተዋሳኢት ክትከውን ግድን ስለ ዝኸውን ብኸመይ ክርአን ክግለፅን ይከኣል እዚ ካብ በልና ብርጌድ ንሓመዱ ጉዕዞኡ ካበይ ናበይ ምስ መንን ብኸመይን ከዝብል ሕቶታት መልሲ ክረኽቡ ክንከታተሎም ይህልወና እዚ መድረኽ ንተሳተፍቲ ጥሉዕን ክፉትን እዩ ናፃ ርእቶታትና ከነቕርብን ክንሓትትን ክፉት መሰል ተሳታፊ ኮይኑ ከምቲ ወትሩ ብምክብባር ክኸውን እዘኻኽር ሕቶታትን ርእቶታትን ናብ ገዛ እዮም ዝወርዱ ኩሉ ተሳታፊ መልስታት ርእቶታትን ይህብ ሎሚ እታ ናይ 5 ደቃይቕ ንርእይቶ 3 ደቃይቕ ድማ ንሕቶ ውሽጣዊ መምርሒና ኣጥቢቐ ክሕዛየ እዚ ጉዳይ ኩሉ ምእንቲ ህዝቡን ሃገሩን ዝቃለስ ህዝባውን ሃገራውን ርእሰ ወግዒ ስለ ዝኾነ ብዘይ ገደብን ብዘይ ምሕናኽን ከነውግዓሉ ተስፋ ገብር እቲ መጋረጃ መድረኽ ተኸፊቱሎ ክቡራት ተሳተፍቲ ናባኻትኩም እዩ እቶም ተዋሳእቲ ንስኻትኩም ስለ ዝኾንኩም ይቐኒየለይ እሞ መበገሲ ክትንከፉ ካብ ዝግብኦም ነጥብታት የቕሪበ ዘለኹ ኩልና እንከታተሎ ዘለና ስለ ዝኾነ ኣብቲ ገዛ ንጡፍ ተሳትፎ ብምርኣይ ክንከታተሉ ዕድም እንኳዕ ደሓን መጻእኩም ቶም ድሕርኩም ዝመጻእኹም ጀማል ሓው መንግስቲ ኣብ ኣስመሮም እንኳዕ ደሓን መጻእኩም ሰይድ መርሓባ ከምቲ ንስኻ ዝበልካዮ ኣነ እንኳዕ ደሓን መጻእኹም ብሎም ንኹሎም የቐኒልና ስለቲ ደሃብካና ሕፅር ዝበለ ጽሙቕ ኣቢልካ ዘምጽኣኻዮ ኢንትሮዳክሽን ኣነ ኣብዛ ናይ ብርጌድ ንሓመዱ ብዙሕ ዘሰክፍ ኩነታት ይሪአላ ኣለኹ ምክንያቱ ትሕቲ ባይታ ከምቲ ክትገልጾ ፀናሕካ ወላ ተበደለ ዳ ይኹን እምበር እቲ ዝገብሮ ዘለዉ ግን ዘሕለፈ ትንፋሰ ባሕለፈ እዩ ዝኸውን ዘሎ ብመጀመርያ ኣብቲ ምስግደፍ ምጥምጣም ጀሚሮም ነይሮም ደስ ዝበሎ ሰብ ነይሩ ደስ ዘይብሎ ከዓ ብዙሕ ነይሩ ምክንያቱ እቲ እንካን ሓባን ዘተ በኺሩ ካብ ሕጂ ንዮ ዳውን ኣይንብልና እንታይ ደኣ ብደንጎላ ብዓመፅ እንታይ ኮይኑ ኣብ ዓዲ ሕጊ ኣትኻ ብደይ ሕጋዊ መንግስቲ ብደይ ሕጋዊ መንገዲ ክትቃለስ ምፍታን ዕድሚኡ ሓፂር እዩ ከም ዝረኣና እዩ ካብኡ ሓሊፉ ድማኒ እቲ ዝገርም ከዓኒ እዚ ነንሕዶም ሕጂ ዝገብሮ ዘለዉ ኣብ እስራኤል ይኹን ኣብ ሽወደን ኣብ ጀርመን ወረበ እዚ ንነዊሕ ግዜ ክኸይድ ዝኽእል ነገር ኣይኮነን ብከምዚ ድማ ከነ ፅልእን ቅርሕንትን ከነ ምፍልላይን ከነጥር እንተደይ ኮይኑ ነቲ ቃልስና ሓጋዚ ወይ ከዓኒ መርሓ ጎደና ክህቦ ዝኽእል ኮይና ኣይስማዐንን
بز أكل دما ندفكا أدل هيومم ريجروب بينهم مسيهم كم بحديش كم نقولهم إتي زقبلو زنبرو نايبا على طول نايبا خارح أجميرهم حجز انتا خونا له دور هوس بمودك عاتس عوت كويننا إتي ناتهم دي مبسال ديو ولا إتي أي كابهم أي كابتهم بقولنا خوينا نسمع من نمجتهم نورنا أب حدي مدرح كنبصح أيكالنان كنرادا أيكالنان اسم كسعبنا أيكالو نحنا عقب كنولو ما أيكالنان إزيا عبتا بيشر سيركل ملسنا لا بزح كاب تاريخنا تمحرنا خونا نعي أي سمعن معناتو كل جزء بإيفنت دريفن خيدا لنا حسبنا مزينا إزيا واسعنا إزنزن كابتن زحلفه تمهرنا نعو أرمناها نقدمي نخذلو نبل منقد دا هندل لنا نبل كابت ترفقن كم زي بإنجليزي بلو they are bringing young boys and young girls to do men's job دبلو انتاي دي انتاي امزولو عدنا دي كلاندين فويسان او خوننا له الذي it requires a deep thinking تي عقل زلو سب كم بحديش جروب كوينو كمي انتاينا وريدنا دلو بخمي من قدينا هنكتلو نتقالسي بخمي من قدينا هنما عبولنا دي أزبلا عابين سفحين مميات يدلنا له بالتانكيو نجي أبزت ودي الله. Thank you سعيد. Thank you. صقاي نباخاين صقاي تسمعني دلها أنميوت قبرها صبو دحان كل الكيان ديها الزمان سيحيلي بكل تفتينو خلالي تشيطو بمدرة بيدا سينيا بمدرة بيدا السودان كل ذا حالفن ديو هجي ازي هزباو بارعيو هجي هو بنسبوزح سكفتاتاتو كل الكيان ديها بناي منقسي إثيوبيا تأما مينس نتاي سكفتات هلو دا هلو ننديو جن حلمي تفريد كاساي أيبني يخدك سالكا أتي بارع تجمير الله سبحان الله تاي هون إن فلتونينا لك عم زبل كاي خازبل سبعي تخون زخيل تجراين دي هو تجمير الله صبوغ يعني زبله صبوغ صيلكا نايفرح ترح وزي كيكون الكا صورة إرتراكو بقربات سبات موحدات سبات تجميرو بتبعت دحركا هزبين أو حيزو مهرون حرسين قلملن أبز درجة زي بسيحو حجي نتسكفتاتو نحنا زلزلة ودبات نقله سابورت خبرو له قلنا أي بوليتيكا خستيات كاي قاطمو دامبر اتمجمر أونتاوي صبوعيو يبلا أنا زي أود حنكا أنا سرح لهني زي أدربي خيس لزدلو خيه معلش. Thank you صقاي. Well صحجي ناي سيد سخفتاتات سمعنا لنا ندقامو بزيد اللي صقاي كا ساعتم دينا فريحنا خنبر سلازيتي بارع تجميرو له كمي ما نساتفو طرح كنرئي قبا بهالاي اوكي جي اس ماني جي اس يتكحف بالكالخا ردا وردا ندنا غير كان نديها كل جيزي جيس جاستس كيا قدم تمزجوان نبره في اي اكل بردا تحسن بردا اسمه عفيه بي لما يكملهم مسجن دحنينا اوكي واتسل من وغني انتي زبلو نزي برجينا حمود حاده فرنايتي تجمره من قصاصات كاب نوي جزي زبلو وصيتي بخمزي بقاله تقاچي سي وصيتي ما فيه
كمزي قال حوينك سايتوس يا جوا قال كومو وصيتي نايتي مغوص واص نورنا قالسي يعني هاي سالونكا ግን እንታይ ዝብል ስክፍታ ኣለኒ መን እዮም መራሕቲ ተፈቶ ሕጂ ከምቲ ቅድሚ ሕጂ ዝበልክዎ እቲ ማኒፌስቶ ዘይኮነ እቲ ንቅድሚት ምሕላፍ ዘይኮነሲ ዝሓልፉ ዘይኮነስ መን እዮም እቶም ንቅድሚት ዝሓልፉ እዩ ካልኣይ ኣብቲ ኩረ ክትሪኦ ከለካ ኣብቲ ተግባራት ክትሪኦ ከለካ ከዓ ገለ ተሳራታት ከዓ ትርኢ ማለት صباح نقول تسمعك أساسا ما والله خلي أحد بالتاب هاي أجيتي تريزات مالك أجي ثاني شيء واحد توم زبدو ذلوا منيو كلاي أبتمقدات هنتاي ولد الله مالسي هنتاي مسألة هنتاي نجرا فابد سبيه مسألة أمنس أبتونيزيا هذا من يسوي نفسه كاسبه هو ريفولوشن ماتري كم زيتات أبعد إيران كم حتى قتيلهم أبعد السودان كم بميديا حجي أتوم زبدو زلوا سواتي مخنيات خونوا اليوم نتي ينشاف هناك من قصاص اللي قاعد تحسب فخلا يمنيهم ضف قوم زلوا أتوم دفعت بدحي زلوا ولا حد تكون كفن أتوم جتهم كفن زلوا ግን أتوم أونس زخون سباتهم زهرهم زلوا ስለዚህ بدحري تزول منيو تحطو ازي نعاي سكفتا فطر لي كلاي زاني اثيوبيا ميتاو نزار اسات كم سب اتيو ما واخيبا مقارب نورمال اثيوبيا زلو هنا سافر يها ميزوق بالتسليها اتبا اخيدو تاخيبا دغبره ግን انا باكال دفولتو سب مالتي صبغ يرز فولتو سب اثناتو سنا حساب كانا بوليتيكا ولا بزعوا ايرترا زلوها أتبي أزفل سب كذا تقول كم زين قريمي تحالي بكم الرحم كله خريهم كلهم نعي كبي ستة يسبتر الله كبي ستة مخنياتو نا ايدنتيتي حطوا زلوا سب مهانو إذا حجي طبعا كريم زلوا ترى أنا ايدنتيتي حطوا له وام كوينو نايمن الناس حطوا له وام كوينو صباح النهار تلاقي حجي زخيت زلوا نايمن الناس أساس لزخنا تبرجينا حمودو مالك تموس بحجوا زلوا نتني ويتحسوا قلب السوق هو تلزفين اسمع عنقو بإرترا اتا كم هاجر كفلت وما هاجراونت زعسلا هاجر في حزب دما 30 عام بوز كوسكوس حزب من سيد ما اذن ترى ابوس طافيوم ويتبول عميل ويتبول عوان سلازي اتي ناي برجيدنا حمودو اتي سنا حساب ناي وشتي ناي توم راح تخليهم كله حطو من الناس نزخونه بتقلص الزاربو دفير الزاربو نجر مالتي إذا ميرترا صفات مدار بحنا تفونا من يزبل الناس علني اتقالسي هذا ناينات النت قالسي له ناس النت قالوا سقاسي هاجر كحيسكا او تدبر تسقاي حسب او تقبرو قالسي ناس النت قبرو قالسي لازم حبر بير حيسكا يقبرو قالسي له الناس النت ميصني هاجر كا بانديرا تولبن حتونا من النت اندحر لك ادم موالكا زي عرف دمي تولد مخنياتو من النت تفطري ني حدا سب تفطرو تغيرو يتخلني خا حجي حدا من النت لعل كبل انت دا على اوتوريتي خص دا على كل زين خالي من النت سلسكت ابتا هاجر وين كتكونايت حجي ناي من النت هاجر ناي مسرات بيربز زلو وخيني دسمعنا انا تنهرو ريم كله ولا تعوشت زلو كم بنزين زنقساسو زلو سنا حساب نتمنئسي ازيو زبل امنت علني ازي دما بعيننا نريو زلنا دي سمعنايو اوشتو معاتينا دما كنكيد مس حسبنا بزاسنا حساب دي ادما لغيعم سلازوصنا احنا مسكر سلازقنا بعلي مسكري انا ازي برجينا حمودو شافو فولتو خل وشتو خي فولتو خل كمز خلوك بايكن نيجن عايز الرأيني اب ايرترا كمز زغم نابله كابز حلكينات نفس الزخبده صفات ني حد مخنياتو نت زباسو زلو حزبي اي بسلن لكم فلوخن بسنا حسب هاجراون تهانص من اسيد ايمبر لوط زدلد امبر من النت حطو زلو من اسي يكون سلازي خلطو جروب يتخفيد زلو ابتو جروب يتخفيد ذات سو انا عجي كم سب كم بيرسونالي إليس عيبه زلوكم مخنياتو ابتو جروب يتقميو ابت ነገር የለኹን አነ አብነት ብሎክም ሕጂ ስለዚህ እቲ ህስከ
كلتيهم كهسيو أمود داتها مفتو صلاتي أخذكم مفتو قروابتي أخذكم مغنياتو أتوم كلتي أخذ حدا جزار لك حوات تبعيس كلها زونا عاي كمرد أزبي زرعي لنجر وتصيت نايز زخيت زلوا نجر صفات مبر دحنت هاجر كهوناي كيلون قال أي ما سرعة كتعلمون إرترا خم إرترا زي فلتات الأخوينو نايمن النت وان النت انت دا في سلطانس نايمن النت وان النت كوبرون تا دقالس هالبي تفريطو خاهم مخاني تمورات يوم علىكم زنور انت دا على يموسي اذا برجينا حمودو خا انت دا كما عينتنا حسب هالبيو يراينا له بخمي من قدينا خا كف سرعه فرينا هنريو مخنياتو تسرعات نيرترا يتفالو خم إيرترا خم هاجر وين أخذنا دوباتا فريسو مهندس بوايد لياني بلالو مسوم كا مسكوريد حد هزبي ناس بالنتالو حجي ويتي هاجر إيرترا لكن ناس هزبي تكون على زبلو شفاني شفاني ولا حنتي كمزي بابليك كمزي ادفرتايزمنت زغبرو لحد مساعات خايت نجر بنا خال كوين سنحكا نعاي شفاني تحقي نايتي بركينا حمود زبهال ناي قاس حمرتي ايبلوني انا حجناتي حسابي كم نوع تعذبكم مالتي سو اتي زمت سعابين كبيت كخون مهاني يرداني كتمول سوم كاي تخيلني خا مغنياتو اتيوم ناي هيكده بهاغراونت زبل شيفان اسياس كبير يزو مالو كوميد مسروم زلو سبايكم مسلولو نعو كلا خلولو ازيوم دما ثمن اسي كابتوم مرحتو زو صدو ነገር አለ ሱካና የምንነት እኮ ስለዚህ ክልተ አንጻር ከቢድ ዝሆነ ንጥፋት ምክንያት ዝሆነ እዚኦም ሕሉፋት ሃገራውያንን እዚኦም ጋር ሕሉፋት መንነታውያንን ስለዚህ እዚ ዓይነትና ሐሳብ ዝኻኒ መሰረት ወይ ምንጭ ናይ ጥፋት ናይ ኩናት መበገስ መወልዕ ናይ ኩናት ክርቢቲ ሰውሩስ ናይ ኩናት ሰዓት ዝሆነ ሰዓት ኣብ ኤርትራ በከምዚ ዓይነት አካይዳ እዚኦም ከይዶም ሰላም ክምቢ ወይ ካ ኤርትራ ከኤርትራ ተጽል ያዝምን እምነቱን የብለይን ናብ ዝኸፈ ኮምፕሊኬሽን ካአቱ መሆን ዝርዳኒ ወይ ሪዕምካ ምስኦም መኻዲ ወይ ካአኒ ስለዚህ ናይ ስርዓት ዘለውን ኮይኑ ይስማዓኒ ከም ነጥቢ ምክንያቱ ስርዓት ቆሙ ስለ ዝሆነ ስርዓት ቆሚ ትሪኦ ከለካ ናቱ ዕላማሲ ዶብ የለን ሓደ ህዝቢ ናቱ የልካሲ እሶም ከ አንተ ዳኹም ብልኻሎ እቲ ሕጂ እንታይ ኻትሪ መስለኩም እቲ ተግባር ይኻትሪ ሰብስቲ ነጸብራቕ ናቱ ይኻትሪኦ ዳ አንበር መልሓስሎም ካንትሪ እንታይ እንጽባረቕ ኣሎ ስለዚ ንዓይ ከም ነዳ ኣዝቢ እቲ ሰዓቤኑ ከቢድ ክኸውን ከም ዝኽእል እየ ዝኣምን ብፍላይ እዛ ናብ ኢትዮጵያ ዝኸድዋ ንዓይ ዓባይ ሕቶ እያ ምክንያቱ ኢትዮጵያሲ ውሕስነት ክኸውን ኣይክእልን ናይቲ ስርዓት ዕሱባት ኣዝዮም ኣሽሓት ስለ ዘለዉ ኣሚንካ ክትኸዶ ይትኽእልን ኢኻ ንኢትዮጵያ እሞኻ ማዕረ ከምዚ ኣኼባ ክትገብር እንተዳ እዚሲ እንታይ ዕላማ ስለ ዘለዎ እዩ ሕጂ ንሕና ዓያሲ ይኮንና ቆልዑ ይኮንና ንላይቶም ምሁራት ክበሃሉሲ نخمز تسوعلو አይተቆሉን ይኹም አይብልን ያነ በተዓመይ ከማን ተረዳትን ነገር ንሽቲ ያላ ስለዚህ እዚ ዝኸይድ ዘሎ አካይዳ በሐፈሹ ካብቶም መራሕት ጉልዶ በخلو ሃገራውነት ዝሓዘ ይኮነ ኤርትራ ከኤርትራ ከሐቁፍ ዝኽእል አካል ይለኻ አይአምንም ግን ክትቆመሉ ትኽእል ይኻ ለተመለሰ ክትቆመሉ ትኽእል ስለዚህ ብኮመድ ላይ ከድሊ አባቶም ብኮመድ ላይ ከድሊ እንታይ ማለት እዩ بوم سوم كم تنعها تقوملك ساسوم تقومله لا تبزح تقومله فتا إن كانت سرعة عالية مسألة هاي حزب حزب سخا هاجرا وخن كاتسنة لا حزب مسيل كاتسنة نجرات مسمى تسعون هاي مع الرأي تقول ولا كان ممكن يأكل بوزيشن يحس كله هاتوستو سو تخيلوا توم هاجرا وين نتعبتي برينا حمودو بوزيشن تحوزو أنا زي لبواي نأكل سوم تدع حزوم وخيرهم ممكن كورم تدع خوينهم نسون تزخيد زلوا من السيم ممكن كورس لو خوينهم زلوا نسون نتيجة بغلطي كان يوم تحسب كل اللوم أتابعت أويت هاجر إيرترا أني مش كل بقرب تاب سلام كتنبرت تخيل تنايت نتاويت إيرترا كوف كتبل تخلافت طبعا هجي ناتي زي ناتي أبغى يلا الله خير بشوك ما من قبل الله نوير يفلط ኣለኹ ኣብ ኣዘራርባ ኣብ ጉዕዞ ከም ዘለኻ ጽቡቕ ረዳእዝጊ
ጽቡቕ ትዕዝብቲ እዩ ኣኸዓዮ ዕቑባይ سمع دلهم ወ I think نابتي حسنا بيلكا زغلت كايو مؤتوي كاو بزح زفل مغلصات كو هاو زي مثلنن ግን ከም ትኩልና ንፈልጦ ምንቅስቃስ ናይ ብገር መሓመዱ ካብቲ ቀጻሊ ናይ ፖለቲካን ናይ ብረታውን ከውኻ ድሕሪኻ እዚ ኣብ ወፃኢ ዝቐፀለ ናይ ብዙሕ ዓመታት ተቃውሞታት ቀጻሊ ዝኾነ ተቃውሞ እምበር ሓድሽ ተቃውሞ ኣይኮነን ኣብቲ ዝግበር ተቃውሞ ዝሓለፈ ነበረ ግዜያት ኩሉ ሻዕ ሰለማዊ ሰልፍታት እዩ ዝካየድ ነይሩ ዝሓለፈ 2 ዓመት ግን ዝጎንፃዊ ዝኾነ ነገራት ተወሲሕዎ ተዘይኮይኑ ተቃውሞ ኩሉ ሻዕ ተቃውሞ ብስርዓት ኤርትራ ዘሎ ተቃውሞ እዩ ብስለ ነገር ኣይነበረን ግን ክብገስ ከሎ እቲ ሓደ ዓብዪ ፀገም ኦርጋናይዝ ኮይኑ ብመደብ ዝወፀ ስለ ዘይነበረ ኣብኡ ዝሳተፉ ከኣነ ኩሎም ዓይነት ተፈላለዩ ተቃውሞታት ዘለዎ ዋላ ውድባት ካተርፈ ዘለዋ ምንቅስቃስ እምበር ናይ ፍሉይ ዝኾነ ሓደ ውድብ ወይ ሓደ ምንቅስቃስ ክማንክትሎ ይትኽእል ኢኻ ኣብኡ ዳርጋ ዘየሎ የለን ኢኻ ክትብል ትኽእል ስለዚ ምናልባት ገለገለ ሰባት ተፈላለየ ዘለዎም ኣብቲ መሪሕነት ክህሉ ይኽእሉ ናይ መንነት ዘለዎም እንዲኹም ዝሓውና ዝብል ፀጥንሐ ተፈላለዩ ግን ብሓፈሹ እንድሕር ክንጠጦ ኮይና ግን ሓደ ውድብ ዝኾነ ሩፍ ዝኾነ መደባት ህንፃት ውፅኡ ዝተበገሰ መደብ ስለ ዘይኮነ እዚ ክትብሎ እውን ኣይትኽእልን ኢኻ ጥራሕ ተቃውሞ ምዃኑ ጥራሕኻ ክድምድም ትኽእል ስለዚ ኣብቲ መንጎ ዘሎ ነገራት ግን ምናልባት ሰባት ተፈላለዩ ሰባት ተፈላለዩ ዝምባሌ ተፈላለዩ ዘለዎም ኣብቲ ውሽጢ ከም ዘለዉ ዘይጠራጥር እዩ ሕጂ ንዙይ ምናልባት ናብ ዝሓሸ መንገዲ ተጠርኒፉ ዝኸደሉ ኣደብ ገር ዝኸደሉ መንገዲ ሒዙ ዝኸደሉ ነገር ንምግባር ምናልባት ናይ ኩሉ ሰብ ፃዕሪ ናይ ኩሉ ሰብ ሓሳባት ናይ ኩሉ ተበግሶ ክግበር ይከኣል እንተተኻኢሉ ንኡ ኣሊኻ ቀሊስካ ስርዓታውን መድባውን ዝኾነ ኮይኑ ክኸድ ከም ዝኽእል ምግባር ናይ ኩሉ ሰብ ሓላፍነት ኮይኑ ይስምዐኒ እንተዘይኮይኑ ግን ኣበጋግስኡ ብዛዕጋብ ተጠርኒፉ ስለዘይከደ ብዙሕ ነገራት ይረአዩ እቲ ውሽጢ ብዙሕ ነገራት ከዓ ገጋታት ከዓ ከም ዝሓለፋ ትርአ እዩ እንተቲ ጎለፃዊ ነገር ዝፍጠር ኣብ ሰላማዊ ሰልፊ ዝግበር ንዓብዚ ዝግበር ኩሉ ግዜ ጎንፂ ኣሎ ኣብ ኣሜሪካ ድዩ ኣውሮጳ ድዩ ዋላ ብዝቐረበ ከማን ብዛዕባ ናይ እስራኤል ፍልስጤምን ዝነበረ ከማን ዘይፍልስጤማውያን ዘይ እስራኤላውያን ከማን ኣብዚ ኣሜሪካ ብዙሕ ሰላማዊ ሰልፊ ይግበር ነይሩበት ትምህርትታት ስለዚ እቲ ጎንፃዊ ከዓ ኩሉ ሻዕ ዘሎ ነገር ግን ንሕና ፍሉይ ዝገብሮ ነገር እዚ ካራዶ ፋስዶ ዘበገሶ ዓይነት ተቃውሞታት ዝግበር እዚ እቲ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ነገር ይረአ ኣሎ እንተዘይኮነ እቲ ካሊእ ዝግበር ናዕብታት ዋላ ምስ ፖሊስ ድዩ ምስ ካሊእ ድዩ ኩሉ ሻዕ ኣብ ሰማያዊ ሰልፊ ክልተ ተጋራጫውቶም ዘለዎ ዝረአ ነገር እዩ ብዛዕባ እቲ ብዙሕ ነገራት ግን ኣብቲ ዘሎ ጉለታት ግን ኩልና ክንሰርሖ ዘለና ነገር መስሉ ይስምዐኒ ምክንያቱ ብጥርንፉን ብመደቡን መፅናዕትን ተበገሰ ነገር ስለ ዘይነበረ ካብኡ ላዕሊ ክፅበ ንኽእል ነገር ከዓ የለን ስለዚ እዚ ኣሎ እቲ ብዛዕባ ናይ ኢትዮጵያ ገለ ተንክፎ ዝሓውና ግን እቶም ኢትዮጵያ ዝገበሩ ባዕሉ ተጠርኒፉ ብርገድ ንሓመዱ መዲቡ ብኡ ክገብሩ ከም ዘለዎም ዝመደበ ኣይኮነን ከም ሰማዕኽዎ ዋላ እውን ድሕሪኡ ተሓቲቶም እውን ዓለም ለኻዊ ብርገድ ንሓመዱ ብዛዕባ እዚ ሓላፍነት ከመይ ገርዲ ኮይኑ ዝህሉ እውን ንፈልጦ ነገር ይነበረ ተባሂሉ ተራኺቦም እውን ኣብ ኣዲስ ኣበባ ኢትዮጵያ ዝገበርናዮ እዩ ብሕጂ ኢና ርክብ ክንገብር ምስ ዓለም ለኻዊ ብርገድ ንሓመዱ እምበር ምስኡ ርክብ ከም ዘይነበሮም ክገብርዎ ከለዉ እቶም ዝገበርዎ በአዲስ ኣበባ ስብ ክንደይ ሓላፍነት ነይረዎም ሳብ ክንደይ ካሊእ ነይረዎም ካሊእ ሕቶ እዩ ግን ከምቲ ዝበልክዎ ግን ምድብ ኮነ ጥርፍ ኮይኑ ብመደብ ተገብረ ነገር እውን ኣይኮነን ዋላ ዘብዚ ኣውሮጳን ኣሜሪካን ዝግበር እውን ከምቲ ዝገለፅክዎ መደብ ሒዙ መደብ ዝኸይድ ነገር ኣይነበረን
ካብቲ ተቃውሞ ተበገሰ ናህርታትን ቅርጫትን ዘምፅኦ ኣብ ብዙሕ ጌጋታት ከዓ ተራእዩ እዩ ስለዚ ነቲ ምንቅስቃስ ክድገፍ ኮይኑ ግን ብመደብ ዝኾነ ነገር ተገይሩ ተኣሪሙ ክኸድ ከም ዘለዎ ናይ ኩሉ ሰብ ፃዕሪ ይመስለኒ ምክንያቱ ናይ ዝኾነ ሓላፍነት ጉዳይ ኣይኮነን ክሳብ ክንደይ ክሳብ ክንደይ ክንኣልዮ ንኽእል ግን ከም ሕቶ ኮይኑ እዚ ክብል ዝኽእል ይቐኒ ኣለይ يقنلنا خاي جالاكسي منيخا مسقنا حقوس مرحبا مسقنا قص كون تحتي هذا الخير إننا اوكي اوكي بيتر سلام كلهم بحبا سلام انا سي قال نقر حاتت كبر هاللي دليل هو نقر له قرن زي بأسي نايزم دقنا تدغاغم زلو كم زحالفو حليفهم አለው ሰማይ ወርሶም ስለዚህ ሕጂ ኣብ ብዙሕ ምትፋናት ስለ ዘሎ ምስቲ ቃልሲ ናይ ንሓመዱ እንታይ ዘተኣሳስር ኣለዎ እዚኦም ሰባት እዚኦም ሕጂ ቃለሱ እቲ ቃለስ ዝፀንሐ እቲ ዝድለ ኣይገበረን እቲ ውድባት ሕራይ ንሳቶም ሕጂ ክቃለሱ ዝሐሽ ክቃለሱ ነቲ ህዝቢ ኤርትራ ብርሃን ከምፅኡሉ ከሳቆሱ ኣለዉ እዚ ናይዚ ባእሲ ዘሎ ነቲ ንሶም ዝኸድዎ ዘለውን ክልቲኡ ብሓንሳብ ተኣሳሲሩ ዘኽይድ ምክንያት ኣሎ ድዩ ምክንያቱ ሰብ ይበኣስ ሕጊ ኣለና ሕጊ እንዳባ ብሕጊ እንዳባ ከዓ ሰብ ይኽሰስ ኣብ ሕጊ ይቐርብ ኣብቲ ሃገር ዘለዎ እንተልዩ እቲ ሃገር ዘለዎ ብሕጊ ኣብ ሕቃዊ ይቐርብ ስለዚ እዛ ናይ ምድግጋም ቅትታል ገለ ማለት ትኸይድ ዘላ ምስቲ ንሳቶም ኣበግሾሞ ዘለዎ ቃልሲ ዘተኣሳስር ኣለዎ ድዩ ስለምንታይ ናፃ ኮይኑ ከም ዝኾነ ገበን ተገይሩ ሽማግለ ዓዲ ድዮም ክፈትሕዎ ካህናት ድዮም ክፈትሕዎ ወላ ሼክ ዲ ክፈትሖ ገለ ኣገባብ ናይቲ ሕጊ እንዳባ ናይ ዓድና ናይ ቀደም ዝክተል እዛ ንሓመዱ ክቃለሱ ናፅነት ከምፅኡልናን እንደገና ከዓ ነድሕዶም ክቃተሉን ብሓንሳብ ተኣሳሲሩ ዝኸይድ ጉዳይ እዚኣ ብርህቲ ኮነትን ስለዚ ምናልባት ብፅቡቅ ገይረ የገለፅኳን ክኸውን ይኽእል እየ ግን እዚ ነገር እዚ ክበርህ ኣለዎ ይቐኒየለይ ብጣዕሚ ፅቡቅ እስኪ ብፅቡቅ ተረዲእካ እንተኮይነ ሓው ምስግና እቲ መንእሰይ ዝቃለስ ዘሎ ብሰፊሑ መንእሰይ ስለምንታይ ምስቲ ብርጌድ ንሓመዱ ኢሉ ተበጊሱ ዘሎ ዝተኣሳሰር ተቃውሞ መንእሰያት ብሰፊሑ ይኸይድ ኣሎ እንተ ንዓብዪ ስለ ዘለዎ ይጋጮ እሱ ድማ ክርከብ ዝከኣል እዩ ይኹን ግን እቲ ብርጌድ ንሓመዱ ኢሉ ዝኸይድ ዘሎ ከዓ ካብኡ ዝተፈልየ ምዃኑ ፍሉጥ እንከሎ ስለምንታይ ንኩሉ እቲ መንእሰይ ብሓደ መግለፂ ኮይኑ ዝቐርብ ዝብል ዘሎ እዩ ዝመስለኒ ብጌጋ እንተተረዲአ ከዓ ቀሪምኩም ፅቡቅ ኣለኹም ሓሳበይ ፅቡቅ ጌርካ ኦኬ እሞ ኣብዚ ርኢ ፅቡቅ ሕቶ የልዒሉ ምስግና ብሓፈሽኡ እቲ መንእሰይ ተናዒቡ ብዙሕ ይቃለስ ኣሎ ኣብ ኩሉ ከተማታት ናይ ኩሉ ዓለም እቲ ብርጌድ ንሓመዱ ኢሉ ዝኸይድ ዘሎ ከዓ ካሊእ ክንፊ እዩ ስለምንታይ እዩ ተኣሳሲሩ ዝቐርብ ገዛ ርእይቶ ክንበሉ ደሊ ዳዊት سمعان لغادي هو اوكي كما وعلكم كما انكم كلكم تساتفي درو كما لها انا سي ابزا
أنا إذا حاولنا حجي كل ضربات سنة ده يكون أبقى قلنا أبقى قبل مسيح حنت نقدر فأنا هذا اللي نقرأ نحن هذا نقدر نفضل لنا الزبر جن حمدو وسيتنا نبرة قالسي قال من راح زي كونه سي جزارسو وسيتنا محير شقونا شقونا نقد صلتا ناي تدقف على حزبي كتبكوس ناي قدنتي شقونا نمر رمز خيد حاتيتو ملس مزسئن ناي قدنت كتبكوس ناي قدنت خلوتا توكيسي مالك كتبكوس خلقي لكن حمدو لحازو مأذن لحازو شبوت نقر أي نبر لكن حمدو وزبله نعبي تبقسو كساب حجوين أب نعبي درو نعبي جيرتا خاني دمسة ناي هاجر مسارنا ناي هاجر تاي بالفوريت الإسلام تاي نحنا حزبي جيرتا وج بقونس 3 عمت عنتو أشيرو تواجيو لعلنتو أمسي نحنا حزبي جيرتا تطلقنا أبوليتيكال تزي نحن أبسعة تزي ببوليتيكا أجاب تحينا خلفت حنفلنا هاجرنا بداي مبر السلام أجابتنا خلفت حنفل مبر بقونس ندحري تأين من السنين سعرنا حجاوز قنة لعلنا علنا حجاوز قنة نسألنا علنا تتخيلنا هذا كونسي بخلص من هذا الصار نزخن عقوة أيكالنا كاب كل شيء خبر جنا حمود يقول كاب كل شيء نزخن عقوة زي ما قالنا انت كنا تريفرنا لنا كم حادة شوم ده يقولون نهبي فحلنا تريفرنا نهبي تراغمو شومالو أتا قفو مچيو شومس لزولو نو أمامچيو معاري سرح شومون دحر طفي وقن شوم دحر زي بلو تايزخو تنهبي فقولوا وص كاتا تايبالو وصو فحبل نزور هو هنا كسنا نحن كداس نحن لك أخوينا دلنا ودباتنا هنا بوليتيكا وتقالسنا هنا قال هنا كساب حجسي ما هننا تفينا برجعنا حمودو كده قفز غير كلاي كلها ناس كده نفس الناس كده نحتر نحن ناسي قال تايب هالك ناي شعبيا ناي هكدف تايب هالات تندات تايب هالجرنا تطاب بالناسي كانوا صون نخل فتح اللودي مس فتح خير إذا ما دي نسو تتزاميدو نسو إذا ما تحاولنا كله صنحه انت يتحازالو وين نحب تحازالو يودماني نسخان حدا تايبال فتحوا تداخلك نحن كو هدفكو حزب إرتراي تهزبكو حقنا هنأتو تراهنا خلتنا كنا يقول له هدف يس نحن تطرنبنا نتقالس تطرنبنا توم أبها قدامنا نللي تطرنبنا نحن قالسنا كو كنا طرحنا خنمصون خدنا هدف امبر وقعنا أبينا وقعنا أنت عيبال قبل تلاقينا خنداي نمتى يدمر ناوقع حد يدمر تمتي 3 عام صدقنا وقلنا من إثيوبيا خنسعر وقع حد يدنا وقلنا حجونا بيزمت زمان زوقع حد زي كسيلو إساسون تدفون إلو دا وتعذرهم بعضهم تغلوهم بولو أجرهم زلكم في قبركونا أصلوا بعض خاتم تودوا أو هاسجيرو فينا كررنا بكل إذا ولا نتقالسنا بوليتيكا وديجنيتنا هنا بالتعمي نتحتي يوردون أنا وزم سوازي زم برجع نحمدو وسيدنا شقونا يوم مثلهم أبز صنحة 3 عام صنحة ودوات كمان حاجة بوليتيكا وطنوف حالي ناوكلنا خراجة أي كعلا إذا سلزة سألوا قاساتهم زخونة ناي تكرايبا ناي قلبا إما نطلهم نزل إحنا أتوم بحلفي إزوم ناي كالعاي ويكا ناي نصارنا تقالسي بحلفي نحنا مولو حلفنت ألنا سكما لنا زيت إرتاز برضو وسعة لك معرة مسي إساس معرة نحنا كمان تخبتها حتى تينا
هنا نحزب حيل الأمر حتى برجع نحمون نعم سينا عبيت جلوت بحال نجار نزخنا تقالوا نخت دهنا يتدكش زلوا ودوات ناخون يتدكش زلوا تايبال حجي كورتي سبات يوم زلينا أب هاجر أتقدم النتنا دللنا أنت أهلنا نرخب بتكات نرخب حمش تكون عشر تكون رخبنا أتليست أب ساعات زي وكلنا نهاجر ناخذ كستيكلان نهاجر كنكالا خللا نخل كنما قتلا نخل حايلي على طرنوف حايلي أقدمنا تزكوا زيجا قال لازم بحال نقرفه قدامنا تزكوا حايلي تراهليو ولا حد تودب ولا خل تودب ولا تعيد هالتزولسي بقول تيجرنا وكل دانا نراجس سمتاي لنا نحزي راجسنا تاخذنا نايز كل نقول زلنا ألسي مراعو حاجة عكوا قصر عكوا هاجر نبي كنت قيد الله حزبنا هلق يدلو هاليقيو حجة كمان أبي قيد الله كمان تنتلت عيننا إحنا هاجر كي حزنا وكلنا خير راجسنا إن جوجو نجر حانتي اللي كم تازول كون كمهري من إحنا هنبالعب زرخنا هنبلع أنت زي كونو عادي ما أكلنا نقبل عب هاجر اليوم خراساو مسرح التمركزي حدا ما أكلنا زنبالي تاكا كله زيجنت كاجل كال قدامنا هنا جن هاجر كنوكلا علنا زانا صازو صنع حقاوي هاجر كنوكلا خنكلا علنا بقولتي نزيا خلوكم دلي حاجة ليتنوي حالكم Thank you داويد جمال الهادو نباخا السلام كم يكن لهم صبو راي حنت ندر نراقني شو عتعمل هبيلو هونسي هذا سبيو خد معسكرات اللاجئين كاب السودان ما يقرب سبيو يعلني انت يعلني انت زمنا لم زبن كل شيء تم نفطو ما يكوننا نبلني شو عتعمتيو انت ترخيو بلو أبز بوتازي بخرارو يوم زقوايون زكاتلون كرا غير كاتوغو قلعون عسيلوني كرا غيرو ميواغو كابو هاديموم نتساني يخدو وين نبارون تخدو ناب إريترا وسنا سنزلو تا قداي زحد مسبلت اندقنا ملوسو غانق بخرارو يوم أنا السنبيدة شو أبزو وانا تزخريهم كل خزوم محواتنا أخوة باللي قال أخرو كله تزربانا يكتب أي تذكرني حجي عبيوم يوم مالتي تمكن مشو عمت قول الزبلين الزنبرة ما أشتفت أنا الزبلين الزنبرة حجي عبيوم أبكن تكون تاتبوس كله أنت يا أخي بالزل زله زين برجد محمود الزبل أنا كاب زردو زي ردو يوزع أنت يسو أنت واحد حاول بالنيرو يلي بإريترا يلي بمننت بخا أبري هو تمننت زبلتي أنت مالتي مننت إريترا مننت سالون دي identity دي بس إنك مننتن جلن تمزقون تجمعهم بالتمننت تدعو تبراليك الكات صبونيرو دريو زبرجين محمد الزبال اللاوي أفنيا اللودو وي بروجرام اللوومدو وين نتيز قبرون ساتم زملكت ميديا اللوومدو أنا زيتات نتزفلت ميديا بروجرام قلن تدري تبغي نبي خد له قتلهم تقل وي حوسهم تقل ويدمان تخننهم قلنا يراهن كساب حجي ميديا همان أبسفل عليه عون داول كذربوا اللبوتا سابو يخطريو اللهم ده بناي زخونته مكروني سبب زغزازلو انت رأزي بلهم كوينو بروجرام احنا تقرقر تي من حالناتنا بوليتيكا انت رأزي مريحوه
ኣይዕወትን እቲ ምንቅስቃሳትና ፖለቲካዊ ቅንቅሓት ክህልዎ ኣለዎ ፖለቲካዊ ፕሮግራም ክህልዎ ኣለዎ ከምኡ ምስ ዝኸውን እዩ ሰብ ክትሓቁፍ ትኽእል ናበይ ከም ትኸይድ ዘለካ ድማ ይፍለጥ እሞ ተሓታትነት እንተዳሃልዩ እውን በቲ ፕሮግራም ንኸይድ ኣብዚ ግን እንታይ ዝኸይድ ዘሎ ኣነ ንባዕለይ የፀግመኒ እዛ ዝበላ ናይ ንህቢ ሽሙ ኣነ ዝበላ ሓቂ እዩ ትዝክሩ ነፍሱ ይምሃር ዶክተር ባካሮ ውድ ባካሮ ናቱ ጊዜ ምስ ኣኸለት መፂኡ ተዛሪቡ ኩላ ሰብ ውድ ባካሮ ትብል ነይራ ነዊሕ ኣይፀንሐን ካባና ተፈልዩ ምናልባት እውን ከይነቐለ እዩ ዳርጋ ካብቲ ህዝቢ ኣቢሉ ሕጅስ ኣፍልጦ ዘለዎ ብዛዕባ ብርጌድ ንሓመዱ ይንገረና እቲ ንሕና ክንገብሮ ንኽእል እንተደኣ ፕሮግራም ዘይሃልይዎም ፕሮግራም ክገብሩ መንነቶም ንህዝቢ ክገልፁ ኣለዎም ብዝብል ዓዊልና ወላ ነዛ ናይ እዛ ቴማ ናይ ሎማዓትና ብርጌድ ንሓመዱ ንፁር ሃገራዊ ፕሮግራም ንፁር ሃገራዊ ሚድያ ክገብሩ ኣለዎም ዝብል መፀዋዕታ እንተንገብር ዝሓሸ ይኸውን ይቐኒየለይ ታንኪ ጀማል ፅቡቅ ትርኢ ተቕሪብካ ኔክስት ሃው መንግስቲ ኣብ ኣስመሮም اوكي يقنلي دحن تحوسكنا يقنلي ممهر زرو ولت انا تكمل مجلسي تايركم كل عندهم جي اتي مود داتا ومن البات نشتي تكون سمعين براي سمعكو عن تار استغنا قداسي تسلل نبرت قالت تقمي لي حسيبني رمالتي صبو أنا مشان أخي إذا جمال ذا العلام حنتي بوتا نسيت هالشقر مالتي هذا إذا بريقنا حمدو كم نايمن إسيات من قصقاص مالتي أوشت هزباو قنبار زعابي وكل تدفعتات بدلات وزهتي بزحلفو مالتي بمستسرعات كوينة مرري يعني روم نزم مرر زقل صلوخ أقاطعمي ترخيب مالتي زي أوروبا زقبر فستيفالات قالين ناي تسرعات نعوتات تتقيمهم تسيوم مالتي كم هزباوي نعبي مالتي كم هزباوي تقاومه نابنتاب إيرتران حكيت ناسي حج موسى خذ بقص كله بتا أبتا خبابي إذ نبرت شقرنا يتابع تمرتي تسيو تبقي صم مالتي ايتي هزب خا مسؤول تسيو مالتي زدقفونتي نيتو قداي سلازي هزباونا عبيب بمنتاي بدس اي تفلطون يا خا نناتو ما بقسو هلو يخيدي مالتي حجيني ايتي هزباوي نبلو نعبا خا طرنوفا يكونن مالتي بروجرام غيركا خمزه نقبرينا كمزي علامانا كمزي قد نبلكا تخودو عينت يكونن سبونتينيس كل بزي نايزبي ابرايزنج خون كله سبونتينيسلي زرلعل ناي سرحتنياتات تقينهم دموز وسخنا قالوا وسخنا يلوم تسو يلعل بتاناتهم من نبابرو تلعيلهم يمزقبرو مالتي حجزي أتوم أو يتشجر كم زي جمال كله تصنحي بوليتيكا ودب يوم كخون زدليو بوليتيكا ودب كخون اندحر زدليو خوينهم بروجرام يقبرو قبعي يقبرو تنفلطة مالتي كم تولدي سوزولو حجة أحمق الجمامرة خيكونسي بصبغ خبانا تماهيرهم مالتي نحنا قواهم نقبر تصنحنا سكبانا عن العلي زبالت بوليتيكا وبروجرام الداليوم زبالت ودباوي كونستيتيوشن غيروم قبعي غيروم مريحنتهم مريصهم زخدوا له عينة الجباب كجبريم زلهم مالتي
شعو كم بوليتيكا ودب نتي هاجر نممرح أو دبلوماسيا انتاي كغبريو مسمن يوم كزامودو انتاي وزت اتو بروغرامو كودو اي نتي ممرح خونومي مالتي سب كقبلو من كنصقوم دحر كوينو خابو بتمت كلاتهم بتي بروغرامهم بتح حساباتهم كدقفهم وي كيدقفهم يخيل مالتي እዚኦም ግና ኩሉ የለውን ሕጂ ማለት ፕሮግራም የለን ዝተማእከለ መሪሕነት የለን እዚ መትከላትና ዝብል የለን ጥራይ ዝኾነ መፅእ ኣነ ብሪጌድ ንሓመድ የኢሉ ገለ ስጉምቲ ክወስድ ትርኢ ማለት እዩ ከምቲ ዝተባሃለ እውን ንኣብነት ኣዲስ ኣበባ ከምዝኣተውስ ግሎባል ዝበሃል መሪሕነት ኣይፈለጥኩን ኢሉ ማለት እዩ من داي وسيدهم نزيما وحجي بشم بريجاد نحمد وخزاربو قبلو سممع كغبرو من يوكلوهم مالتي سلازم بزح زي نفلط انا قرا لنا من البات كعب الدحري تحابيو ناتو خستاي كتقوملهم زدل اكلت اللي اي انا زفلط يبلين مالتي قل بوليتيكا ودب يخبلو نبريجاد نحمد وخساب حجي راهون اللغه ጉባኤ ረአኹ ጥርንፍ መሪሕነት ኣይረአኹ ቅዋም ኣይረአኹ ዋላ ፖለቲካዊ መደብ እዮ ኣይረአኹን ማለት ስለዚ ንሕናሲ ኣብዚታት ክንፅሩ ክንሕግዞም ኣለና ትሕመቕናቶም ኣይኮነን ነይሩ ንሕናቶም ከም ዝኽብሎ ክበሃል ዝፀንሐ እቲ ፖለቲካዊ ዝበሃል ውድባት ክመርሕ ስለ ዘይከኣለ ተጠርኒፉ ነቲ ስርዓት ዝህድድ ነገር ክገብር ስለ ዘይከኣለ ህዝቢ ክእክብ ኣብ ሓደ መስመር ሞ ኣንፃርቲ ስርዓት ከውዕሎ ስለ ዘይከኣለ ነዛ ሃጓፍ እዚ ተጠቂሙ ዝኾነ ሰብ መፅእ ማለት እዩ ውድብ ዘለዎ ድዩ ዘይብሉ ድዩ ገለመለ ኣብ ውሽጢ ኣትዩ ግላይ ይገብር ዝገብረሉ ዘሎ ኩነታት እዩ ማለት እዩ ስለዚ ሕጂ እውን ግዳያት እዮም ዝኾኑ ዘለዉ መንነት ዶ እንታይ ዶ أنا تقرأي زقنتي كمزي زبل نجارات على زمن إسي عنكليل زبل زلة بخوم عنكليل زبلوه سبعة على بالتي نخالق نناتهم علاماتها كأوتو خبلو اتقال سناي حزب إرتراق على سخم زي كونه نجاونا يجد ليودو قال دو نابل كان نام هاركا بزح تسرح اللي يخاف زي بالتوكات حيسكا ብዙሕ ተሰርሓሉ ጉዳይ ማለት እዩ ስለዚ ንሕና ንዓታቶም ኣብ ንፁር ክስታይ ነእትዎም ወይ ፖለቲካዊ ውድብ ክኾኑ እንተገሊዮም ከይዶም ፖለቲካዊ ውድቦም ገይሮም ፕሮግራሞም ገይሮም መሪሕነቶም መሪፆም ገለ መሪፆም ከም ሰቦም ይቃለሱ ማለት እዩ ህዝባዊ ምንቅስቃስ ኢና ክንከውን ሲቪላዊ ማሕበር ኢና ክንከውን ዝብሉ ተኮይኖም ከዓ ይነፅርዋ ንሕና ናይ መንእሰያት ማሕበር ኢና ንሕና ናይ ደቂ ኣንስትዮ ማሕበር ኢና ንሕና ናይ ስደተኛታት ክስታይ ማሕበር ኢና ወይ ናይ ኤርትራን ኮሚኒቲ ኣለና ንግበር ኢሎም ወዘተ ወዘተ ብዝተፈላለየ ሲቪላዊ ጉዳያት ተሲኦም ናይ መሰሊና ናይ ገሌና እናበሉ ኣነ ፂሮም እንተዝብገሱ ፅቡቕ ነይሩ ማለት እዩ ስለዚህ እቲ ሽግር ነዚ ብዘይ ምንፃር እዩ ዝመፅእ ዘሎ ብዙሕ ሓደጋታት ከዓ ከጋጥሞም ከም ክበሃል ዝፀንሐ ማለት እዩ ጥሬድካ ሕጂ ትማል ብጂኖሳይድ ክትከሶ ፀኒሕካ ንዓብዪ ከይድካ ምስ ዓብዪ ክንሰርሕ ኢና ክትብል ነቲ ቃልሲ ናይቲ ህዝቢ ኤርትራ ከማንቁር መልክዓቱ ዝቕይር ወይ ዘበላሹ ነገር ከይከውንሲ ምጥንቃቅ የድልዮ እዩ ስለዚ ክንመክሮም ክንክእል ኣለና ንሕና ክንስራሕ ዝከኣል ብዙሕ ነገር ኣሎ ማለት እዩ ወይ ብሚድያ ድዩ ወይ ከምዚ ዝብሎ ዘለኹ ናይ ሰብኣዊ መሰል ኢሹ እናልዓልካ ድዩ ወዘተ ወዘተ ክስራሕ ዝከኣል ብደረጃ ህዝቢ ብዙሕ ነገራት ኣሎ እዩ ማለት እዩ ወይ ኣብኡ ይንጠፉ ውድብ እንድሕር ኮይኑ ከዓ እቲ ውድብ ዘድልዮ ፖለቲካዊ ውድብ ዘድልዮ ነገራት ኣማሊኦም ይበገሱ ሽዑ مس كالوت مس زمسلو شعو مس بروجرامهم زمسلو بحبر كونكم سرحو اي تسرحو قال ما خمان كبهان يكال مالتي كم زحج زلو وغن ديفيوز زخونه نجر حدا بتخيدو قال يزارب حدا بتخيدو قال يقبر بخمزي ندحر كيدهم اب حدا هو مالتي
ስለዚ ንሕና እቲ መጀመርያ ዝወሰድዎ ከም ውድብ ንሕና እቲ ንዓቢ ዝገበርዎ መጀመርያ ደጊፍና ኢና ማለት እዩ ምክንያቱ ናቶም መረረ ገለ ገንፊሉ አንጻርቲ ስርዓት ተላዒሎም ስለዚ እዚ ነቲ ስርዓት አቃሊዕዎ እዩ ዋላ እቶም ደቁ ኣብ ውሽጡ ዝዓበዩ ከመን ብኡ ዕጉባት ከም ዘይኮኑ ንዓለም ኣርእይዎ እዩ ማለት እዩ ካብኣ ንድሓር ግን ክስራሓሉ ዘሎ ነገራት ኣሎ ማለት እዩ እቲ ተቃውሞ ክዓቢ እቲ ፖለቲካዊ ውድብ ሓያል ፖለቲካዊ ውድብ ክህልወና ኣለዎ እዚ ከዓ ናቶም ድኽመት ጥራይ ዘይኮነ ናይ ኩላህና ድኽመት እዩ ማለት እዩ ነዚኣ ክንገብር ስለ ዘይከኣልና ከዓ ብድሕሪት ኮይኖም ብዙሓት ናብ ድላዮም ዕላማ ክጥምዝዝዎ ዝፍትኑ ባእታታት ከም ዘለዉ ከዓ ክንርስዕ የብልናን ባህላዊ ኣነ እዚኣ ከመሓላልፍ ደልየ ቴንኪዩ መምህር ታንኪዩ መንግስት ወላ መታን ቁሩብ ከትሕዘካ መእተዊ ጥራሕ እንደ ገይረ ተቐዳመይቲ ብርጌድ ሓመዱ መን እዩ ኩልና ንፈልጦ ግን ሰለስተ ነጥብታት ኣቕሪበ ካልኣይቲ ኣብ ከመይ ዝበለ እዋን እዩ ተፈጢሩ ሳልሰይቲ ከዓ ኣብ ዝተሰደደሎም ሃገራት ዝገጠሞ እንታይ ምንታይ ነይሩ ስለዚ ካብአን ሓንቲ ክጠቕሰልካ ዝደሊ ድሕሪ ኢለ ኣብዚ ከነዕሎም ዝግብኡና ሕቶታት ኣለዉ ኢለ እሱ ከዓ ሓደ ኣዲስ ኣበባ ኣብዚ እዋን እዚ መቃለሲ ባይታና ክኸውን ይኽእል ንሳቶም እቲ ብርጌድ ሓመዱ ዝብል ኣዲስ ኣበባ ኣትየለኹ ዝብል ከም ኣካል ናይቲ ህዝባዊ ቃልሲ ምእንቲ ኣንጻር ግደፍ ኢለ ስለ ዝወስዶ ዘለኹ ማለት እዩ ክልተ ካብ ውድባት ኤርትራ ኣብ ግዜ ኢህወደግ ዝነበረ ዝምድና ብምንታይ ይፍለ ሰለስተ ትግራይ ከም ኣካል ፌደራላዊት መንግስቲ ኢትዮጵያ ብዙሕ መገድታቱ ድማ ተዋሳኢት ክትከውን ግድን ስለ ዝኸውን ብኸመይ ክረአን ክግለፅን ይከኣል ዝብሉ መታኒ መዘኻኸር ክኾነካ ኢለ ኣይነበርኩም ስለ ዝበልካ ሕጂ እንታይ እቲ ሕቶ እምበኣር መን እዮም እቶም ንብርጌድና ሓመዱ ኢልና ኢሎም ኣብ ኣዲስ ኣበባ ኣኼባ ኣካይዶም ዘለዉ ስለምንታይ ከ እቲ ፌደራላዊ መንግስቲ ንተቃውሞ ኤርትራ ግደፍ ኢንተርቴይን ገይርዎ ንምሕጋዝ ድዩ ብሓቂ እቲ ህዝቢ ሓራ ክወፅእ ኣብ ዝገብሮ ቃልሲ ምስቲ ኤርትራ መሬት እዚ ወደብ ዘይኮነ ጥራሕሲ ኤርትራ ክንመልሳ ኢና ኢሉ ብዕሊ ዝኣወጀሉ ባሕሪ ክንሃንፅ እንከለናኮ ባሕሪ ክንሰርሕ ወይ ከነምፅእ ስለ ዝኾነ እዩ ስኢልና ኣይኮንናን ባሕርኛ ሰሪሕና ዝበሎ ብኸመይ ነቲ ኤሪትርያን ኦፖዚሽን ንኤርትራዊ ናፅነትን ቀፃልነታን ብጉርብትና ምስ ኢትዮጵያ ኣብ ምንባር ንሕና ንኣምኖ ክረአ ይከኣል እንተዘይኮይኑ እንታይ እቲ ካሊእ ክህሉ ዝኽእል ሓደ ዓብዪ ዝብለና ዘሎ እዩ ማለት እዩ ካልኣይ ዘቕረብኮ ብዛዕባ ህወሓት እዩ ብሓፈሽኡ ትግራይ ከም መናሃርያ ናይ ቃልሲ ኣብዚ እዋን ዝኽከውን ትኽእል ዶ እንተኢልና ብዘይ ፌደራላዊ ፍቃድ ክግበር ዝከኣል የለን ኣብ ትግራይ ስለምንታይ ኣባል ፌደሬሽን ናይ ኢትዮጵያ ስለ ዝኾነት ኣካል ኢትዮጵያ ስለ ዝኾነት ናይ ዶብ ሕቶ ምእታውን ምውፃእን ካሊእ ንጥፈታትን ከዓ በቲ ፌደራል ጋቨርንመንት ዝውሰን ስለ ዝኾነ ብኸመይ ክረአ ይከኣል ምስቲ ተን
ፖለቲካዊ ውድባትና ብኢትዮጵያ ዝነበራሉ ግዜ ዘጓነፈን ዕንቅፋታት ኣብ ግዜ ህወደግ እቲ ዋና ዕንቅፋት እኳ ብውሽጠን ኢለ ዝኣምን እንተኾንኩ ግን በዓል ነጎዳስ ሓዊ ደብሶ ኮይንዎን ስለ ዝነበረ ማለት እዩ ሕጅን ብኸመይ ከነመዛዝኖ ንኽእል ዝብሉ ነጥብታት ከነልዕል እሞ ስርጢጥ ይኣትወና ድዩ ዘሎ ምክንያቱ ሽፉን ነገር ስለ ዝኾነ እዚኦም ክለዓሉ ልእት ነጥብታት ኣቕሪበ ኣነ ሕጂ ካብ ናህና ተመክሮ ክብገስ ክነግረካ ነው ንሕና ከም ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ይወደግ ከሎ መጀመሪያ ኣብ ኢትዮጵያ ኣይነበርናን ማለት እዩ ብዕሊ ግን ከዓ እንታይ እምነት ነይሩና ንሕና ኣብ ከባቢና ክንህሉ ኣለና ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያ ኣብ ገለ ካብቲ ከባቢናስ ክንርሕቕ የብልናን ካብኡ እንድሕር ርሒቕና ንህና ፅልዋ ከዓ ብኡ መጠን ካብቲ ህዝብና ክርሕቕ እዩ ዝብል ነይሩና ስለዚ ናይ ወያኔ ኩነታት ኣብ ዘይተረጋገ ኣብ ምንታይ ምስ ሻዕብያ ፅቡቕ ኣብ ዝነበረሉ እዋን ኣብኡ ምስጢራዊ ጉጅለ ኢና ፈጢርና ኣብኡ ምስጢራዊ ጉጅለ ጌርና ኤርትራውያን ክረኽቡ ከነቃቑሑ ነቲ ስርዓት ናይ ህወደግ ከመይ ኣጠማምታ ኣለዎ እቲ ጉዳይና ገለመለ ዚታት ከፅንዑ ከብሉ ጌርናያ ማለት እዩ ኣብ መወዳእታ ኣብ መንጎ ህወደግን ሻዕብያን እቲ ሽግር ተፈጢሩ ማለት እዩ ሽግር ምስ ተፈጥረ ሽዑ እቲ ቦታ ንሕና ክንሰርሓሉ ከም ንኽእል ፈሊጥና ማለት እዩ እቶም ብፆትና እውን ክራኸቡ ጀሚሮም ከም ውድብ ዘይኮነስ ከም ውልቀ ሰባት ምስኦም እናተራኸቡ ኩነታቶም ገለ ከፅንዑ ጀመሩ ክንንቀሳቀሰሉ ንኽእል ቦታ ከም ምዃኑ ሽዑ ምስ ፈለጥና ንሕና ርክብ ጌርና ማለት እዩ በቲ ርክብቲ መሰረት ከዓ ሽዑ ኣብ ኢትዮጵያ ጀሚርና ሕጂ እዚኣቶም እውን ነቲ ቦታ ባይታና ካብኡ ክርሕቕ የብሉን ወይ ከዓ ኣብኡ ክኸውን ኣለዎ ኢሎም ምሕሳቦም ጉጉይ ኣይኮነን እቲ ኢትዮጵያ ወይ ሱዳን ወይ ገለ መብራፆም ጉጉይ ኣይኮነን ግን እቲ ስርዓት እቲ እንታይ እዩ ከስርሖም ክእል ድዩ ንልኡላውነት ናይ ኤርትራ ዝኣምን ድዩ ንልኡላውነት ናይ እዚ ኩሉ ተልዕሎ ዘለካ ከልዕልዎ ኣሎም ንሳቶም ከልዕልዎ እዮም ነይሮም ቅድሚ ምክያዶም እዚ ስርዓት እዚ ስን ነፃነት ናይ ኤርትራ ይኣምን ድዩ ኣብዚ እዋን እዚ ከዓ እቲ ኢትዮጵያ ዝቋፃፀራ ዘሎ ህወደግ ዘይኮነ ብልፅግና እዩ ዋላ ትግራይ እውን ኣብ ትሕቲ ኢትዮጵያ እያ ዘላ ስለዚ እንታይ ክንገብር ኢና ክንከይድ ኣብኡ እዚ ስርዓት እዚ ከዓ ርኢና ኢና ሓንሳ ንቀይሕ ባሕሪ ባሒሉ ይኹን ብሰላም ክንወስዳ ኢና ይብል ንዝገበሮ ውዕላት ምስ ኢሳያስ ከማን ኣፍሪስዎ ማለት እዩ ኣብ ጅዳ ዝገበርዎ ውዕላት እውን ኣፍሪሶም ካልእ ሽግር ኣትዮም ስለዚ እንታይ ሒዞም እዮም ነዚ ወይ እንታይ ሪኦም እዮም ናብዚ ስርዓት እዚ ዝኸዱ ዘለዉ ባዕሎም እዮም ክገልፅዎ ዘለዎም እዚ ማለት እዩ ባዕሎም እዮም ክገልፅዎ ዘለዉ ከየፅንዖም ዝኸዱ ዘለዉ ዋላ እቲ መሪሕነት ግሎባል ሳ ኣይፈለጥናን ይብል ኣሎ ከማን ማለት ከመይ ኢሎም ከይዶም ይብል ድሓር ተራኺብና ከምዚ ኢልና ኸድና ንውሱን ግዜ ብምስጢር ክንሕዞ ኢልና ኢና እምበር ኣሎና ምሳኹም ተባሂልና ገለበሌታት ኢሎም ካብ ካልእ ዘረባታት ኣትዮም ማለት እዩ ስለዚ ንሶም መጀመርያ እንድሕር ፖለቲካዊ ምንቅስቃስ ክገብሩ ደልዮም ሲ ውድቦም ይግበሩ እሞ ኣፅኒዖም ይኽይዱ ማለት በዚ ዝኸድዎ ዘለዉ ግን ሓንቲ ክገብሩ ኣይኽእሉን እዮም መሳርሒ ናይ ዝኾነ ይኹን ሓይሊ ክኾኑ ይኽእሉ እዮም ኢትዮጵያ ስለንታይ ተቐቢላቶም እንድሕር ኢልና ናቶም ፕሮክሲ ክገብርዎም ደልዮም ይኾኑ ንስኹም ናይ ፋኖ ግደፉ ንሕና ከዓ ናይ ብሪገድ ንሓመድ ንገድፍ መበሊ ማለት እዩ ወይ ክዋገይ ኢሎም ከማን ንኽእሉ እዮም ኣብ መወዳእታ ነዚኦም ከነረክበኩም ከም ዝግበሩ ኢሎም ከማን ኣብ ዘይሓሰብዎ ኣብ ዘይተፀበይዎ ፀገባት እውን ከእትዎም ይኽእሉ እዮም ዋላ ብግዜ ህወሓት ኣብኡ ከለና ከማን እስጎጉ ነይሮም ሓደ እዋን ናብ ዶብ ናይ ሞያ ለውፅኦም ሰጊጎሞ ምስ ሻዕብያ ፅቡቕ ዝምድና ከለዎም ማለት እዩ ነቶም ቅድም ኣትዮም ዝነበሩ ውድባትና ድሓር እንደገና መሊሶም ስለዚ ከየፅናዕካ ክትኣትዎስ የብልካን ድሕር ፖለቲካዊ ውድብ ኮይንካ ናይ ፖለቲካዊ ውድብ ክትሰርሕ ኣለካ ሲቪላዊ ማሕበር ተኮንካ ናይ ሲቪላዊ ማሕበር ክትሰርሕ ኣለካ
እምበር በዚ ኣክስታይ ተኸፊት ሃላልካ ኢልካ ስቂልካ ኣይ እቶን እዩ ናይ ህዝቢ ጉዳይ ስቂልካ ኣይ እቶን እዩ ግን ብኣንኹም ኮይኑ ዝረኣየኒ ኣጅኹም ከምዚ ዝበሉ ከምዚ ይብሉ ዋላ መወዳእታ ኮን እናቶም ዕድላት ከማን ኣባላሾም እዮም ማለት እዩ በቲ ዘረኣይዎ ክስታያስ ይቕፅዑ ኣለዉ ይፍረዱ የብሉ መቕፃዕቲ ይወስዱ ናይ ገንዘብ ናይ ማእሰርቲ ወዘተ ወዘተ ብኣንፃሩ ኣብዚ ዓዲታት ኮይኖም እንተዝመሃሩ እንተዘብሉ እንተዝፈልጡ ነታ ሃገር ዝያዳ መጎልጎልዋ ማለት እዩ ስለዚ ኣነ ብሸነኸይ ብዙሕ ጉድለት ኣለዎም ግን ናታቶም ጉድለት ኣይኮነን ክመርሕ ዝኽእል ኣካል ስለ ዘይረኸቡ እዮም ኣብዚ ደገ ክመርሖም ዝኽእል ክዕግቦም ዝኽእል ኣካል እውን ስለ ዘይረኸቡ ኣብ ከምዚ ዝኣመሰለ ሓደጋታት ይወጥቁ ኣለዉ ዝብል እምነት ኣለኒ ወዲ ኣለኹ ታንኪዩ መንግስት ወኣብ ህንጢት ዝተሰረተ ይመስል እንድዩ ጀማል ናይ ቅድም ድያዛ ኢድካ ሰይድ مرحبا ቀጽል دي ሰይድ أكيد أنا جمال قدم رأيي أنا لأنه حبهم يعني عم تبغى سوري اوكي أوكي يعني زيورد كوا تبي ستك ቀጽል ሰይድ يا دي لك خمزي حونا من كساب كولوس أنا حين معناته نحناس كاب جيجانا كنمهر قربات يكونان معناته حنسا ديكونس دقاقمنا لإثيوبيا هنقربا فتينا أبقي زي ملسوهم بدهري دماني مزناي تقراي لها فحفاحاتنا بعلنا حجي دماني تقمت لهم كاني ناب أبي أحمد خذلو كسام معسنا خمزينا كل زي كمزي حتى تتراكمس يمسل دقاقمنا نتجيغان قورما we expect to see a different result حجي قدم تايا زم من تشيبيا شوبرا جرامسين تايلم سيفل دينا ويس وتادرات أفلوتنا سيفل تهنا بهدانا نسرح وتادرات تهنا ما خمسة بنحنا إنير هجي إتي تأتني هنا بإثيوبيا الوسطنا دلوسي انتاي كل جدنا وخير الناس إثيوبيا كم زجو عنتوه بالزنهي ناي مرت نا إرترا أمبر نا حزب إرترا لولونتهم هلونهم دقدسا أي مسلنن إثيوبيا كم زي لك هنا إساس بابانا حمص انكولو بدحري سعريسو قوليا لذي كساب معاسينا خمزينا بودباو درجاديو ويس بهزباو نعبي حزبي هزباو نعبي نبلالنا هزباو نعبي نيرو انتزوهون هزب حديثهم كمان ني أكل كم زيقرو فح دمسالنا نايمن نمتكلو لاو دمسالنا حجي خمزياتهم كنتا عينس ألنكم مسيح It's what it is مجمرة أب نفسي تأماننت self confidence كحضرنا قالوا بإرترا وحيل مسخ إلى النمبر كم زي أب استفعل عليه قربة تعدسات أب ما أنت ويشمت أنت عاتق كون زغلاي مثلا بحلف بوغل إثيوبيا ناي مسفحفح أمام سلوزرلوك تحق ذاك أي تغني أنت إيراني نسبويل كم زغان تو بازن عمالتي كاني يرنا نزم صادياتهم أمنا نحدهم نخيرادون تعديهم تهزبي نخي معبل كمون ناي من نتقول عطينا نغنبر نتري كوينو إثيوبيا كم قربت حجر أمينة كتحجزنا دبل امنت أني بلين طلهم كا بروف تزقبرنا ما حاجة تجن هنا هزباوي نعبي هزباوي نعبنا إزي ناس هزباوي نعبي نيرو تزهون هزباوي أتحساسبا هاجر أتحساسبا أريحوت تمت مخنا نرى زكن
انت تعمدك عورة عيني أرحيك تتأمدك قلت كبدي هون الله please let's rethink Ethiopia is not a solution كالو ترف كان سودان تحايش نيرا unfortunate نساهمان دحر بهامد كده هذا سحوا حمام قريته محللا فاي كمان تقول الله the rethink يدلي ناخذ لي أما thank you very much. Thank you, سعيد. كل جزء كنريو زقبعنا كنذكرو زقبعنا نجر إثيوبيا سي كابتي إثيوبيا تباهيلا تمسرتت له جزء جميرو which is منالك نحن إثيوبيا بحد أواني تصاريحنا منالك سلازس أبابا أزكيتو ብዙሕ ዲቴይልስ ክንኣቱ ዘየድሉ ኩልና ንፈልጦ ስለ ዝኾነ ቀፂሉ ዝመፀ ሃፀይ ሃይለ ስላሴ ምስቲ ቀንዲ ኣፍሪቃን ማእከላዊ ምብራቕን ንምቁፅፃር ዝዓለመ ኒዮ ኮሎኒያሊስት ኢምፔሪያሊስት ፓወር ናይ ኣሜሪካ بزدرخو أبتحت إثيوبيا تنكون تجديدنا مالك تنقسنتتي نيترات راح زي كونه نجيبوتن لصومال نون أبتحت جزءاتو معناتو نقسنت مسفحفح مريتي زقد صو يخاتو تقاليسو تمعرابون انتخونا بحدة تقاليلو نسو نعوز خدم بمخنياتي كدامي تهاجر زبلا مسرح يزقدسو بفلاي نابانا مسمساقن مخنياتو الانجليز عيزومون يرام انجليزن طليانن نتقع فرنساي كا جيبوتي عيزانيرا نعود حيسوم كقبرو زخلو أينبرن مالتشو رزقا أبتدلوا تخبيبهم تصاريح إثيوبيا جن كل جيزة بتاع المعراب كتقال جلز تصرحت إثيوبيا ديزاين زخونت إثيوبيا معنا تفليقاتنا أب تحتي بسرعات أتينا صنيحنا ولا تب مبرق المسؤول انتهونا تحرموا دا هاي لسلاسي بملو حيلون درج دقيفو حجي تي صورة منقستو يجيب كوسيدات تأب تخباب خافين شلت على هاجرات تنصرف عند اللنينا أوشتي يجيب كايز بتحقود دا يكون لهم السوفيت السوت راح زي يكون خمت تفلتوا بملو حيلهم واجيومنا قصاب زي السعارو مالك كتصيلهم زمسو منقستات أمونغو وحاتن أمونغو شعبيان انتاي سمم عن انتاي في اللي النير سمم انتاي يوم أبتزي حيرو زمسا قريتشت آتيوم أنا بأمنتي تبا سلطانو ما بزمس يوم لحزب أخيبا بزكاية دلون كوني لكم يقوم نتوت قال لكم ويلي من اللي سلو تقادر تناقتي لهم لنا مسبرلوني زي كتبال عزد لخا أباقم بحث زاقرات بلا يخم أحلفكم جيبكم ممول أخوان لكم اللي نجينيو حجي أوشتو انتاي أنغوا سلزنا برون أبوغ أتيومنا يودا قال جيسوم
من يخاطب له منقص بالسجنا مسيو تمالي حد حزبينا دحر حج خلت حزبينا زبل تاريخ زي فلتيو نسخا وكيلنا نسخا تمرحنا وات ايفر ناتباهله إرترا بتي نعمنو إساس مأنتي إثيوبيا أو نت إرترامبر مأنت ناس نت إرتراي تقال سن إلى تلذ أمن أصدقوا مالك أبدي سمع معلو درجة مس بس حد حرزو جينا يتقراي كا أبي اتوشت حلمو أقالي صوم مالك سخا إرترا محاز ما بالاتون ناي أورومو ناي أورومو ما دحر حجي لما يتعامت 100 عام كتكتكم نايخ مع محارا كتكم نايخ مع محارا سلزخونة تلعلنا لنا بزخونة يكون مقدخ أسخاتكم تمرحوا لن يلوم تبقيسون يخدوا لنا انت دعا إثيوبيا زي تسرح كوينا اتزلهم ماب انتايو بيولو عبيلو جلن كابتي ناي أرومو بوتاي زبلو راريموم ني سمين كتكيدن كلها بيمان بس عفار تصدعو بس أقام كا سمحران مستقراين تصدعو بحريات تابع حسب يبقى بحري زي دوبنا زي لوم يأمن بدرجة أورومو تراحز سلازي كلته يتعلمهم إثيوبيا أنت قصلت صبق أي قصلتن نحنا إزي كتاقبر زخل حيلق طبعا سراويتنا لنا يلوم يأمنوا بزخونا باتن بقى أبي حجي نقول إثيوبياوين تدعى بحري إرترا نملساينا إليو هو خبليو كابزبليو تلعيو انت دعا زي كوينو مسكالوت مسمحران مستقراين الصومال نتصرح زي كال انت كوينو ويش ناي صومال قدايون يسكفهم سلزلو مالتي بي نايتي اوغادين صومال مالتي بزبلكو دوب سريحهم مزلو كارتا ناي اورومو سريحهم مزلو ناي مترشتا زقابرو مخانم زتقبرو مخانم ماريهم نانو حجي زخلو كومبليكيشن اسكن ريون كلنا ازي برقن حمد زبل قروب افنفنوت نايتي كبابياون جو بوليتيكاون التحزة اللودو أنت ويكمتي منجس زقرب بخمي جيرنا خن مغرهم نخيل بخمي جيرنا خن نقرهم نخيل مغنياتو اتي زلو بوليتيكا ودبات حادة حقراوي بوليتيكا وقنبار كسرح بزي مخالو نخالوت من قصاصات يخونو ودبات من كترنف أبز خيل الدرجة أي بسحن تعالي حما ما بزي زلنا زياتهم كا وا لا بيكن قرب لا بيكن كيد زي دقيسو زنبر اب داون زنبر ودباتيو تلزخونا خان حنا كنبقسينا ما ختبقسن كلخا خمت زقربه مسمانن بينن زبلن نسوي امبر سودان أباي مكالسيت هاجر كويناتنا كم كالاي تهاجرينا نريان السودان يا أخا بدرجة هزبة لو هزبة حقاف هزبة تريون كلها كم أخا تمانجستات دز تفعلالي أوانات قال مرقصات النقايا يروقا شقج فترم تغني بعبي يقن
كابت جمر سعز ودا أبقون هزب إرتران كابسي إرتران كويني حجن بعلو سكم كوين له حجن بعلو نا إرترا هم براق أو شنخ شجر كيف ترى اللوم كم تقدم حجي يسكفلو درجة له رزي أبو هنكا بايتا سريحكا خدك على سلو التمايات اللو سرعتون يلن بسودان إذا قا زي تخيلن كله مستغرب تأكم يزبل ذلخ أنت عينة ممنع تقبر تخيل أم أنت عينة وعلك تأتو تخيل عيناي كلاوت لك كاخهم تقبر كتكيل بدهري اللود يدفعي زبلوم نقرات أطبقنا خريهم زقباءنا يخاو حاليفو جن ماني موتي نممهارهم كبقاس بولك من كسقاس بولك أو الدب انت لا تبقيسو كم تمكرونا سرح يكون حاده هجراو بايتو نسرح يكالنا نزخل لك عمم متخالنيهم اتي ناي هجراويان بوليتيكاويان ودبات اتن اب حاده جنبار كترنفا زغيرا ترنيفكا نقدميت انت زغير نخمزز عمسلو قدات openly ناب ديسكاشن قريب كاديو اتعلاماري إخاديو كتمهر include كتقبروم كتك على استخير كابو تنسيلو كالي بروغرام تليو زي هاقراو زخواني مدبات الدحراليو كتك على سلكا مالتي نوت ببرات ايكون كان تك على سو بوليتيكالي نهزبخا بمفرات مخناتو بسمه هزب الزرح بزح سلازخوانه نهزبخا بمفرات تك على سو تزعبي خا إذا مسرحكا مسوصاي قدايات تنودبات زيادة يفلطو عبيت عمامات تسرح تخيل لساتن كا مسربحاتن بمنصصار متكاتا هيقدر متكاتا إساس كهونو يخيلو دو أبت هاجر سلام فتيروم مسكبابيهم سلام مفتار يحجزونا دو ربحنا بحلو المجدي لإتراخ الرقاق يخيلو دو زبلوم كالوتن أبقمت بمتاو حجز تترتب نقراوي يخون دبلوماسياوي حجزات تتركب تخيل نزل كونسوليديت ندحر غيركا خا حزبخا بتسفى كل عالي خير جدا حزبي تنعيبو انت زي تلاعيلو نحجي نتي تشالنج خبرو ايكلني نت منغستي ندحارون نزمت منغست كل جزء انتاي منغست كون دحر زقوطاطرو زيراخيبو فحاقي كروسيدي زغون يكون منغستي جن اتتكالات ناي حزبي زحزو هزغونه نابزون تبصحي كال مالتي مو نزي إنا كنريو زقبانا صبيقنا نعونا يخن كيد يبلنا مخنياتو كمتي أقدمها بالكم استعرسكم ويل من يمدفعتو سلامن تايبة زي ما قدزي زي بالحطوطات تلعيلهم كل عالو زقبقهم يخاف أما مسرح نزلنا رأينا مرسخ نبالو زقبايو تأورا نهب زمنا خنحلفو لنا من الاختطاتي سيد ثانك يو دغنا تملس له حتى دليل له انت ኢትዮጵያ ሳብዚ ግዜ እዚ ወላ ፈቃደኛ እንተኾነሲ ክትሕግዝ ትኽእል ዲያ ንባዕላ ኣብ ውሽጣ ጋና ኣይቀስነትን ናይ ብሔራዊ ቁልውላው እዩ ዘለዋ ሶ ኣት ቤስ እቲ ናይ ብሔር ቁልውላው ኤክስፖርት ክትገብረልካ እንተደይ ኮይኑ ካብኡ ሓሊፋ ቤናይ መሬት እሞም
እቶም ተጋሩ ንባዕሎም ፀገም ኣለዎም እቶም ኦሮሞ ፀገም ኣለዎም እቶም ኣምሓራ ኦሮሞ ኣለዎም ፀገም ኣለዎም ስለዚ ኣብ ብትዕትዕ ዝበለ ገዛ ኣትኻ ፈቲኻ ናይ ገሊኦም መጋየፂ ዲኻ ክትከውን ወይስ ብጉዳይካ ንቅድሚት ኢኻ ትከይድ ወይ ከዓ ብሓፂሩ ከዓ ከምዚ ኣርቂቕካ ዘይመተርካዮ ኣርቂቕካ ዘይሓሰብካሉ ጉዳይ ዝመስል ዘሎ እምበሪ ናይ ብሓቂ ንሓስቦ ነርና ርሒቕና ንጥምት ነርና እንተንኸውን I'm not sure ኣብ ኢትዮጵያ ከይድና ሕጂ ሶሉሽን ከነምፅእ ንኽእል ብወገን ተጋሩ እንተኾነ ብናይ ብሄር ፀገም ኣምፂኦሙልና ኣለዉ ናይ መንነት ፀገም መፂኡ ኣሎ ኢትዮጵያውን ንባዕላውን ኣብ ከምኡ ኣብ ናይ መንነት ቅልውላው እያ ዘላ ኣብ ከምዚ ኣቲኻ እንታይ ዓይነት ፖለቲካዊ ጉዕዞ ኢኻ ክትፍሪ This is a question that we need to ask ourselves as well. Thank you. You're welcome. Mangus? Well, نحنا مستم قربابتنا خنبر ኢና ፈቲና ፀሊእና ማለት እዩ ምስ ኢትዮጵያ ምስ ሱዳን ምስ ጅቡቲ ክንነብር ጉድዳት ኢና ማለት እዩ ምስኦም እናተናገድና ምስኦም እናተራኸብና ክንከይድ ኢና ማለት እዩ ስለዚ ኣብ ክልቲኡ ቦታታት ጥዑያት መንግስታት ዝመፅሉ ዓይነት ኩነታት ኢና ክንፈጥር ክንቃልስ ዘለና ልካ ከምዚ ኤውሮጳ ዩኒዮን ዘለዎ ሕጂ ናቶም ሃገራት ኣሎ ግን ብሓባር ኮይኖም ናይ ሓባር ነቲ ፀጋታቶም ብሓባር ይጥቀሙሉ ማለት እዩ ንሕና ከዓ ምስቶም ጎረባብትና እውን ከምኡ ክንገብር ኢና ክንሓስብ ዘለና መወዳእታ እምበር መንደቕ ሰሪሕና ንሕና ምስ ኢትዮጵያ ንራኸብ ኢና ወይ ምስ ሱዳን ዋላ ሱዳን ከመይ ኢልና ኢና ክንራኸብ ሕጂ እንድሕር ከምኡ ኮይኑስ ምስ ብርሃን ዲና ክንከውን ምስ ሕምቲ ዲና ክንከውን ምስ መን ኢና ክንከውን ስለዚ ኣብኡ ናይ ኣድልየና ንኢልና ክንርሕቕ ዲና ካብኡ ዘለና ኣይመስለኒ ከምኡታት ዘዋፅእ ኣይኮነን ማለት እዩ እዞም ስርዓታት እዚኦም ኣይጠቕሙናን እዮም ንዓና ዝጠቅም ስርዓት ንክመፅእ ኣብቲ ከባቢና ግን ምስኡ ከዓ ተዛሚድና ብሓባር ክንዓቢ ክንክእል ክንሓስብ ከምዚታት ኣለና ማለት እዩ በዚ ሕጂ ዘሎ ኩነታት መምክን ኣይንረክብን ብፃይ ኣብዛ ዘለና ኩነታት ማለት እዩ ድሕሪ ብዙሕ ፃዕርታት ምስቲ ዝመፅእ ለውጥታት ኣብተን ሃገራት ኣብ ኢትዮጵያ ምስ ዝመፅእ ለውጥታት ኣብ ሱዳን ምስ ዝመፅእ ለውጥታት ግን ንዓና ዝመስሉ ከማና ዝሓስቡ ንሶም ንዓና ይደሊና ንሕና ከዓ ንዖም ንደልዮም ዓይነት ኩነታት እውን ክፍጠር ይኽእል እዩ ማለት እዩ ሽዑም እዚኦም ከዓ ሓቢርካ መደባት እናውፃእካ ትሰርሓሉ ነገር ይግበር ማለት እዩ እምበር ኣብ ጎረቤትካ ሳየድልየኒ እናበልካ ክትነብር ኣይትኽእልን ኢኻ ኣብ ኢትዮጵያ ክንደይ ኤርትራውያን ነብሩ ኣብ ሱዳን ክንደይ ኤርትራውያን ነብሩ ንፈልጦ ኢና ማለት እዩ ክስተያትና ማለት እዩ እቲ ህወትና ከምቲ ዝተባህለ ኣብቲ ኤሊት ኤርትራ ኣካልና እያ ዝብል ሸነኽ ኣሎ ኣይኮነትን ከዓ ዝብል ሸነኽ ኣሎ ስለዚ ንሕና ነቲ ኣይኮነትን ዝብል ሸነኻት ከነሕይል ምስኡ ክንዛመድ እንኽእለሉ ኩነታት ክንፈጥር ክንክእል ኣለና እምበር ማዕፆና ዓፂና ክንነብር ኣይንኽእልን ኢና መን ኣሎሞ መን ማዕፅኡ ምስ ዓፅኡ ኣነ ሃገር ምስ ናይ ሃገር ማዕፅኡ ዓፅዩ ብዘይ ዝኾነ ይኹን ዲፕሎማስያን ገለን ዝኸይድ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ኢትዮጵያውያን ኤርትራ ናህናያ ቀይሕ ባሕሪ ናህናያ ዝብል ናይቶም ኤሊት ሕልምታት ከም ዘሎ ንፈልጦ ኢና ማለት እዩ ነዚታት ተቃሊስና ስዒርናዮ ነፃ ሃገር ጌርና ኢና ወዘተ ማለት እዩ ግን ሕጂ ምስቲ ኣብ ከባቢና ዝካየድ ፖለቲካታት ኣብ ኢትዮጵያ ኣብ ሱዳን ከዓ እናተዛመድና ከዓ ነዚ ልኡላውነት እዚ ዝሕይል ምርጫታት እናወሰድካ እናተዛመድካ ክትከይድ ፅቡቅ እዩ ማለት እዩ ንኣብነት ህዝባዊ ግንባርሲ ምስ ወያነ ከይተሓባበሩ እንተዝፀንሑ ነይሮም
نتي أبي إثيوبيا زل سرعة كودو أي مخالون نبينهم طري أنت زفتنو نيرم شعوب مالك ويانا ونكمو سزباو جنبار أنت زي حبيرهم أنت زي سرحو نتي إثيوبيا زل سرعة كغيروا أي مخال كلتي أم حبيرهم سلز سرحو بن أب كلتي وتاتات لوطي أمسيو نتو لوط جب خا أي تتقبل إزي تي دحرنا بشجر زأتونا مالتي إمبر سوفيتن أمريكان كابي متسمنا دبدبو خا نسخاب تخبابي خا خبان محازوت كتنادي مفتان حما أي كونن بحالا يمو عصوة نقبرو تي أو خيت كا مسرح أو خيت كا مقلاس أو خيت كا زمدناتات مفتار سي عصوة نقبرو كومن دحر غيرنا مو تنتسيلنا ينخل نبر تنتسيل كاز متسلو تخاب عالم يلم مالتي ثانك يو Thank you መንግስት አብ ብወገነ እኳ እቲ ናይ ኢትዮጵያ ጉዳይ ሓደ ኣቋም ናይ ብልፅግና ብሓፈሽኡ ብፍላይ ከዓ ብመራሒኡ ካብ ዝበሎን ዝተበገሰሉን ብምንቃል እዩ ብፍላይ ዓብዪ ኣብ ዝተፈላለየ እዋናት ንዝበሎ ክደግም ዘይክእል መዕለቢኡ ዘሸግር ሰብ ስለ ዝኾነ እንታይ ክስራሕ ይከኣል ካብ ምልዓል እዩ እምበር ካብ ምስ ኢትዮጵያ ጉርብትና ንነብስና ክንግልል ኣይንኽእልን ኢና ከምኡውን ከምቲ ዝበልከዮ ምስተን ኩለን ከቢበናና ዘለዋ ማለት ብዛዕባ ናይ ሱዳን ግን ናይ ሕማቕ ግዜ ኩነታት እዩ ኢሳያስ ምስ ብርሃን ጠጠው ኢለ ኣለኹ ይብል ስለዚ ብርኢቶይ እንድሕር ኮይኑ እቲ ናይ ብርሃን መንግስቲ ቀፂሉስ ናብ ሲቪላዊ መንግስቲ ክሰጋገር ዘኽእል መገዲ እንተተረኺቡ እቲ ምስ ሱዳን ዝነበረና ዘለናን ንዝመፅእ እውን ዝሕፅል ክስራሕ ናይ ግድን እዩ በዓለ ሕምነት ዘየምርፀኒ ምክንያት ብሰንኪቲ ኣብ ዳርፎር ኣብ ግዜ عمر البشر تسرح جينوسايد أو دفعي جراج سلزلني politically مالته not personally so كم زي أمثلوا سبات ما بيهم قلتلهم كعبين زفلوا كم مبالي سلزقنا غمزي من الساب بالكايو بالدنيا نسرحن كنكتكتن سكوابنا كنرنا زخر ردا أزدي أنا كم زنات كاي بحالا مالتي مس حميتي ولا مس برهانا ينخولون قل مستم قوات ناي تغيير قلز بحالو بارتيتات قلبليتات مسوم زمدناتات نفتر والتي يس صريح كات صنح بايتان صيف كات صنح يا أكرا ردازدي اوكي غني اللي من قد أقصي أنا بزانا زبلكم ما أنا إذا زحتت كي حلتو في ناب إثيوبيا سني الخاد أو بايتها على استعينة قبله مسؤول تجراي والأكل فيدرال سلزخونت نساون ترى الواقع زبل بناتي رئيتو نتاي قدم قدادم مسمان يوم مستهينوت سلفتات يوم ركب جيروم زلو إلنا حاسب صبري أب تجراي زلو حج زلو سلفي لألاونت نيرترا زقبلو أيكونون كما ناتي توم لألاونت نيرترا زقبلو أرجع في يومين حجي توم
ዘለው ንናይ ኤርትራ ሉዓላውነት ዘይቅበሉ ነቲ ናይ ዶክተር አብይ መሪሕነት ዝተቀበሉ ንሱ ዝሾሞም እዮም ኣብኡ ዘለው ተዳሪእናዮ ስለዚ አኮሞዴት ዝገበሮም ነዞም ብርጌድ ንሓመዱ ከኣቶም ብርጌድ ንሓመዱ ደሰይም ከምኡ ዓይነት ነገር ስለ ዘለዎም ስለዚ ምስ ትግራይ ዘሎ ሰልፍታት ምስኡ ተኣሳሲሮም ሕጂ ዝግበር ዘሎ እቲ ኣብ 2018 ዝተገብረ ውዕል ሰላም እሱ ዝግበር ዘሎ ንዑ እዮም ክገብርዎ ንሱ ከዓ ንኤርትራ እቲ ምድሪ ምስ ትግራይ ትሕወስ ኣለዎ ንድሕር ምስ ኢትዮጵያ ክትሕወስ ኮይና ኤርትራ ሕጂ ስለዚ እቶም ኣብኡ ዝነበሩ ነዚኦም ነፂጎሞ ኩናት ክለዓል ክኢሉ ማለት እዩ ስለዚ እቶም ዘለው ባይታ ተዋሂብዎም ዘሎ ንኩናት ኣይኮነን እቲ ኩናት ክገብርዎ ዝሓስብዎ ቢሎም ከኣትዎ ዝደልዩ ዘለው ነቲ ፕላን ናይ መወዳእታ ንምፍፃም ስለዚ ነቲ ሓደ ኢና ዝብል ንዕኡ ንምትግባር እዩ ዝግበር ዘሎ ምክንያቱ እቶም ግሩፕ ኣብ ህግደፍ ንኣብነት ኣብቲ ላዕሊ ኣብቲ ርእሲ ብክልተ ወገን ኣለዉ ማለት ነቲ ናይ ኤርትራ ነገር ብወገን ኣምሓራ ምስኦም ከምኡ ኢና ዝብሉ ብወገን ትግራይ እውን ከምኡ ኢና ዝብሉ ሕጂ እቲ መስኪን ኤርትራዊ ኣብ ህግደፍ ዘሎ ነዚ ይፈልጦን እዩ ንሶም ግን ብውሽጢ ይራኸቡ እዮም ይረኽቡ እዮም ይገብሩ እዮም ነቲ ውዕል ነቲ ስራሕ ከዓ ገብሩ እዮም ሕጂ ኣብ ህግደፍ ርእይቶ ክትህብ ትሓትት ፓርቲስፔት ትገብር ኣብቲ ኣኼባታት ስለዘይከኣል ተወዲኡ ስለዝመፀካ ኣብቲ ዝተወደአ ይኣትዉ ኣብቲ ዝተወደአ እዮም ዝኣትዉ ስለዚ ኣብ ብህግደፍ ወገን ነዚ ዝደፍኡ ኣካላት ኣለዉ ካባና ከዓኒ ነዚ ዝደፍኡ ኣካላት ሕጂ መን እዮም ተራኺቦም ዘለዉ እንተደኣ ኢልና በርንስ ዊዝ ዘ ሴም ቪዘር ፍላይት ቱጌዘር ጣዕሚ እዚኣ እታ ምስላናተይ እንዲ ዝበሃል እሳቶም እዮም ሕጂ ዝእከቡ ዘለዉ ኣብ ሓደ ዝመፁ ዘለዉ እቲ ፋሒልዎም ዝነበረ ነቲ ኩካዕ ዘለዎ ነቶም ኤርትራ ዝብሉ ንዓቶም ኣጥዩ ኣህሲሶም ነቶም ናፅነት ትግራይ ከዓ ዝብሉ ትግራይ ከም ሃገር ክከውን ዝብሉ ንዓቶም ኣህሲሶም ነታ ሓንቲ ዓባይ ኢትዮጵያ ዝብሉ እሱ ዝፈጠሮ ኢሳያስ ካብ ነዊሕ ግዜ ዶክተር አብ ቆዩ ስለዚ ንዓ ንምምፃእ ዝተፈጥሩ ሰልፍታት እዮም ያቶም ከዓ ኣባናት ተቃወምቲ ነይሮም ኣብ ትግራይ እውን ነይሮም ኣብ ማእከሎም ኣብ ኢትዮጵያ እውን ነይሮም ኣብ ኤርትራ ዝተኮስኮሱ ማለት እዩ ከባቢ 20 ዓመት ዝኾን 10 ሰልፊ ብዓብዩ ከዓ ኣብ ውሽጢ ህግደፍካ እዚኣቶም እዮም ዝኸዱ ነይሮም ስለዚ ንዓይ ከም ረዳኣ እዚ ባይታ ክኸውን ኣይክእልን እዩ ምክንያቱ ዝተገብረ ኣኼባ ዋላ እቲ ባይታ ከም መንጠሪ ክጥቀሙ እዮም ዝሓስቡ ፌክ እዩ ፌክ ስለ ዝኾነ ምክንያቱ ነቲ ዝድላዕ ዕላማ ንዕኡ ንምውቃዕ እዩ ሪዝን ክህሉ ክኽእል ኣለዎ ስኢሉ መፅኢሉ ኮፍ ክብል ኣይክእልን ፖለቲካ እዩ ሓደ እንታይ ህንድስና ክህሉ ክእል ኣለዎ እዚ ከዓ ንምንታይ እንተዳልና እቲ ኔክስት ጀኔሬሽን ሕቶም ዝሓትት መልሲ ንምርካብ ዋዩ ከምዚ ኮይኑ ከምዚ ስለ ዝነበረ ንኣብነት ሕጂ እዛ ኣብዚ ዝሓለፈ ኣብቲ ዘበንኩም ንፅነትኩም ዝነበረ ፖለቲካ ተዳሪእናዮ ሲ ሕጂ ታሪክ ክንሰምዖ ከለናስ ዋዩ መሪፁ እቲ አንድነታውያን ተኮይኖም ተባሂሉ ሕጂ እቲ ታሪክ ክንሰምዖ ከለና ንሕና መልሲ ኣለና ካባኻትኩም ካብቶም ኣብኡ ሽዑ ዝነበሩ ማለት እዮም ምክንያቱ እቲ ግዜ ዝነበረ ናይ ዓለም ፖለቲካ ሲ ከምዚ ስለ ዝነበረ ፍልስጤን ከምዚ ስለ ዝነበረ እቲ ህዝቢ ትግርኛ ከበሳ እስልምና ከይገዝኦ ፈሪሑ አንድነት ዝብሉ ወፂኦም ስለዚ ምስ ኢትዮጵያ ኮይና ጴጥሮስ ሎ ሕጂ ነቲ ጀኔሬሽን ንዓናሲ መልሲ ተዳልዩ እዚ ከዓ ደሰይም ነቲ ዝመፅ ጀኔሬሽን ዋዩ ከምዚ ኮይኑ ተጋደልቲ ከምዚ ተቃሊሶም ናፅነት መፅዩ ኤርትራ ተባሂላሲ ዋይ ደኣ ከምዚ ኮይኑ ተባሂሉ ድሓር መልሲ ኣሎ ከምዚ ስለተገብረ ከምዚ ስለዝኾነ ናይ ኤርትራ ውድባት ከዓ ከምዚ ኢሉ ፋሕ ስለዝበለ ዝጭበጥ ነገር ስለዘይነበሮ ስለዚ እዚ ዓውኺ ክወፅዩ ነቲ ህዝቢ ከዓ ይጠቅም ተባሂሉ ብርሃን ስለዝወፀ እቲ ብርሃን ክውላዕ ኣለዎ ተባሂሉ ከምዚ ኮይኑ እንታይ ደሎ ሕጂ ሪዝን ንምቕራብ ነቲ ዝወለዶ ነቲ ክገብርዎ ዝደለዩ ነገር ምክንያት ክፈጥሩ ኣለዉ ንዓይ ከም ዝርዳእኒ ማለት እዩ ስለዚ ክኸውን ኣይክእልን እዩ ምክንያቱ ኣብ ትግራይ ዘሎ ሰልፊ ዋላ ኣብቲ ቃለ ምሕትት ክንሪኦ ከለና ነቲ ዝኸደ ዝመርሖም ናብ ኢትዮጵያ ከይዱሲ ተዛሓተፈጦስ ላዕላውነት ናይ ኤርትራ ዝተቐበለ ኤርትራ ስ ካብ እንታይ ጭፍላቅ ናይ ጣልያን ገለ ዝመፀዶ ገለ መለ ዝብሉ
معركة خلاي نتي inferiority أبعاتهم زفترة كاب حزب إيرتراسي كاب حبرتسب إيرتراس زبلوسي نمقطع تلاليم زلو سبات ما بتقراي زلو نعون مقطع تلاليم زلو سباتي حجي اتي تحبيو زنبره تاوش تلوغيلو زنبره بوتا مسرخو انتي غيرو مسلوك رجع مسبولو نتي ناي إيرترا ودبات كادفيمو تشفيو مسرايو تاي غورلو يفسولو حجي أميرياتات وصلو يوصلو إذا هذا تخص هيك أنو سلا زخنا أبي إيرترا أنت يخدم تدلل بس خدتها زخاني نقرنا له so نعاي كمرد أزمي أي صبوا نجار كلوا يخدي أي بخلاي دكتور عادي نمان يزحنك أظل أنت دايلنا حجي نت بلان نايمو داتا 4 بلانات اللهم نت فورس بلان نعو نمكباري الشواشب زلوا لذي نعنا إيرتراوين ربح زلوا أيكون مساعتهم أب الساعة زي أب قالسي إذن زلوا صباح نقال إنه نقالسي نت سرعة من لايسي نعنا سو ولا حنت ربح زلوا يكونن تلا كونك جيرنا مسوم بين almost ودكات ناي تلا إيكا 5 منيو حاولنا خبلت سنة حساني كم ز أنشوا دمون أنشوا تساوت الله اللي تعقموا تساوت لنا مخنيات أنت تمشوا مناس حق أنت لا نجيرو منا من العالمينا قالنا نقدر نقبلنا سلازي كل علوم كان لوجن تقبل زلوا نقدر سعز قبرو أما نقول عنا خمسي أي تأتوا أي توتس ويكمزي أي تأجر أي موت قبروسه لك حكومة نتفور دبات أي كتأفه أي كلمع أي كسعر أي كساعات كم جيرهم كحزوا إمساع موتا لازم زيناتي في رئيسه مالتي كم سب لكن بعد السودان وجن زلوا بحال زلوها already في مدري قرنا أفريقيا هذا أرتس ذات حزوا زلوا هاي يسمعك جيوغرافيكال مالتي جيوغرافيكال سي روس زخاله كالي قرصتي بمجزات دوبات زهاوناس كالي انصاص كغبرو ወይ ካልእ ጂኦግራፊ ክሰርሑ ዝደለይ ይመስሉ ክሪኦም ከለኹ ዋላት ምምቅቃል ናይ ሰልፍታት ክንሪኦም ከለና ማለት እዩ ስለዚ ከምዚ ኣቀዲሙ ክብሎ ፀንሐ ከምዚ ኤውሮፓስ ሓንቲ ሃገር ግን ኣብ ኤውሮፓ እተን ሃገራት ናተይ ካብ ካልእ ሃገርሲ ናተይ ትብሎ የብላን ንኣብነት ጀርመን ንኢራን ዝናተይ ትብላን ኢራን ከዓ ንፍራንስ ዝናተይ ኣይትብላን ወይ ከዓ ንስዊዝ ዝናተይ መሪቲ ኣይትብላን ኣብቲ ነገራቶም ተዓራሪ ኩሉ ነገራቶም أبي إيرترا بقرنا أفريقيا جن تسأجم كوين زولون ترى أرينا يو لا أبي إيرترا وين أنا زمت أنا زولو ناي والنت نجاري نات ناي زبل أجي إذا نات ناي زبل ترى أتناك كاتوسي دكاسي أبي هاخدنا برسخانة هاخدهم سلازو ولدو خامولو كم زي هزبي ترى حزي كونه برسنالو ولو أزخانة سبكون كاسنا برمالش سلازو أنا نزوم تقالستي زي زقبر زلوا بس إثيوبياوين يكون استجاروا زقبر زلوا نايك ألس زمدنا نمي لا يتسرعات زي كونسي إذا يتسرعات زلوا لا تخبروا زلوا أنا خبروا موداتا يشواشوا بلي زلوا نجاري شكا كسروا له دلعنا لازم سبات سياتهم تاينا خبروا من الناسي حجي تاع شو هاي كلهم سوزو هاي كلهم كوبرو هاي كلهم تسخاكلو مخنيات علاماي بعلامه زخيت سب نتنات كعلامه هو بوليك غير هاي كلين بركه امين وي الشي زوات اني بستفات فاكا ايكدسون لازم نحنا تكون قبره زلنا نجر احنا نبزح لنا طرنافنا عب اللو عصبيغنا خافت علامه خنسرح كنكلال الناس لازم نصوم بتحيزوم زلو ነገር يعبوتي يدمسلم زلو ግን ይቃሎሲ ኮንን ዘሎ علامه እዩ ዝግበር ዘሎ ቃልስ ዝበሃል ግን አንጻር ናይ ካለ علامات ቃለስን ከለኻ ስለዚህ እቲ ኢሳያስ ዝዓኾኾ ክገብሮ ዝደሊ ነገር የኤርትራ ክገብራ ዝደሊ ነገር ንዑነ ተስና ሓሳብ ተቀቢሎም እዮም ዝኸዱ ዘለው ሳቶም እጂ ንሕና كنترنا فنا هنبتع كاباتهم كا هنصبه يبلنان كا زبل امنت አለኒ ምክንያቱ አይቀበሉን እምነት ስነ ሐሳብ ቀበሉ ይቁል ንናጽነት ንኤርትራ ሲሰኻቱም ተቃሊስኩም ተጋድሎ ሓርቲ ኤርትራ ተቃሊስኩ ክሳዕ ሕጂ ካ ኤርትራ ብላሎ ክሳዕ ሕጂ ማለት ኤርትራ ብላሎ ስለዚህ አቶም ጋ
كلا هاجر ممسرات بعلامة كلا هاجر ممسرات ساعة زخونة ساعة ساعة موداتها كمان يكون الزق بالدل كلا إيكا أبزي كودي أبزا ناي مكتتال متي زلوسي السخاب على العلامات على سايت داخون كاسي بسرحيتي خانة قرات كاتقبل تجنن تسبهال بسرحيت كاب مستيري على مرأينا أنا بالك سبايك تلين أبعد حكوه فيك سحج نزي زدف زلو أكل نصو أبزي كداخمنا دري زلو وانا ترابعي برقيت زبهال أبزي خداخمو إنه تودبات لتمنك سأزار مغنياتو استراتيجيناتو تدارينا التقراي مساعات أنا في زنبر وانك علمز قبرهم بعد دكتور دبرتين تقفوا أو يزلوا تمنك سأسل زي تعالى الله تفعله بو شغنك أو استراتيجي روحات عويدو حجتي نتي أبزد الله بدق زلوا منك سأسات كاني already بعلم أنهم كقطلوا تودي هنا غرقكم أنا أكيد هنا غرق أبدقسي بعلم أنهم كقطلوا بعلم أنهم كهرموسي تودي وتبلي سامس أماله بينك ركبي I don't know هيفلتني أنا خنا غرق نعيس لستبهلن مالك أنا سكافتهم حادث تبهل كوسبي كنغرقكم هيكل نيماني لني بيت سبي لني نعي رد أزكى خافتهم كقطلوا استبهل كخباتهم يخيل النحل سليايو خاب قدم كابير ترا خاب ناتنتات اسكاس بوتوسب انت اخب لكم دليل حجي ابزي زغبرو زلو زمقتتال نعو اتدم مفساس صوتا داماي ስለዚህ እቶም ዝቆተሉ ዘለዉ ኸ እቶም ዝቆተሉ ዘለዉ ክንሪኦም ከለና እቶም ንጹሃት እዮም ግዳይ ናይቲ ስትራቴጂ እዮም ዝኾኑ ዘሎ ስለዚ ብርጌድ ንሓመዱ ጠቕላላ እዩ ዝብሎ ጀነራል ጠቕሊሉ ክትቕይሮ ይትኽእልን ኢኻ እዚ ናተይ ክስታይ ናተይ ኣራዳዳ እዩ ሕጂ ክብለኩም ከለኹ ምክንያቱ ሱር ስለ ዘለዎ ስለዚ ካብ ሱሩ ክትምሕዎ ኣይትኽእልን ኢኻ ካብ ሱሩ ተምሒካ ኣስፋሕፊዑ ስለ ዘሎ ትጥፋኣቱ ይክከብድ እዚ ዝብለኩም ዘለኹ ሕጂ ኣነ رأيو مزنو حق دي حسوت كاني نايجزا رؤسكم ويقنعوا دي يقنعون نايجزا رؤسكم فيريفيكار بورو خمسي مميوا ناي ترد أن نجار جنزي جي ناتي بيتو زي I don't know نحنا نسرح لنا نقدميت كنكيد لنا أتبيغنا كنسقوم لنا كندفع لنا مستنكر ركبا زخيلا علامات نز نجار زخوسنا زخيلا نيرترا إز نجار إزي كمزيو إز وديت إز خمسي الناون مساعتهم تنكرها وزخولو أكلات تراخيبو كم سرعة كم زتنريو زلنا هاي فلسطين زخون زلوا حجي تون فلسطين ما ينتهي قبر له أبا عالم يونيفرسيتات كده رفيق ما لا عالم زلوا بركات فاتهم ما تسألوا لازم نحنا دماسي زخون زلوا نجار حتى تنايز نجار زمني نايز بيرترا حتى تأكل مني إلنا توم نرادا دا سبات زنا جارزي صباح نقول هزبي إرترا فات يزنسنا حساب زخيد زلوا إلنا نحنا نتوم برجد نحمودون كي حبا أنا مستير لنا خي حزنا أجهد كا إذا تقبروا زلهم إذا سنا حسابكم إزي نهزبي إرترا خمسي سلازم نحنا خن الزاربين أنا عالم مخنات ونساتنون أفتق خعطوهم سلامتكم لكم علىكم مسلكم مخناتو نتي إرترا زبل نعو خطفوا يوم نعو سلازي السخاء تفيخا يا خاطب بهالزلخا ازيوتي ايديولوجي زلو مخنياتو نحري لكم اني اب قبر نريو سلازلنا مان اوكي اذا زنكير نسو سلازي زبل حساب لنا نحنا نتاكد نترنق نخيب نقميتكا نتعلم ودي كيف زوكم ثانك يو دازكي سيدنا حجدا وهنا كده الإلياس سنحته تلالان يركع مسلم no عفوا هلا immediately مس رد أزق مس بالكي أنا سيا no admin era it's okay no problem أبتنا أستاذ منقص عليهم الذين معناته we cannot isolate ourselves in that era the bottom line you can choose your friends but not your neighbors
the neighbors are there like a bad smell that wouldn't go away. But sadly, ኣብዚ ኢትዮጵያ ዝርከብ ዘሎ ፈትዮምና ወይ ኣፍቂሮምና ዘይኮንስ my enemy's enemy is my friend እዚኣ ድማ ኣቲኻ እንተዳ ክሳራ ዝበዝሐካ ኮይኑ it's better not even to do it. ምክንያቱ ቅድሚ ሕጂ has been tested and proved Ethiopia is not our solution. ወላ ትግራይ ከማን ትግራይ ከምዚ ገራ ኣብ ሜዳ ኣትያ ምስ ሻዕብያ ክነፋሕፋሕ ተደይተብለና ማዕርኽን ግዚ ንድሕሪት ኣይምተጎተትናን ሕጂ ብዙሕ ኢንሳይት ክንሪኦም ከለና ዝሓለፈ 34 ዓመት እንታይ ተረኺቡ እንተይካምኒ all I can say it is I can only write a book or an article on how Isaias underdeveloped Eritrea and the Eritrean people. ስለዚ ኣርሕቕና እንተሓስብና ይሓይሽ ነቲ we need to calculate ፍሽኽ ኢሎምና ኢልካ እንተዳ መፂኻ መጠረሱ እሲ መጋፈሪ ከምዚ መፈራርሂ ንዓኻ ከምቲ ሕጂ ሕዞኻ ዳንበር ኣብይኻ ርኢና ኢና ከምዚ ቅቤ ነጋዴ ብሉ ዞባ ኣምሓራ እንተኾነ ሎሚ ዝበሎ ፅባሕ ድግሚ ዓንቶም ክድብሎ ፀኒዕካ ኢኻ ስለዚ ፅባሕ ንጎን መውፅውዒ ግብረና ክእል እሞ so we need to take very calculated ዝኾነ political risk ክብል strategical እንተሓሰብና ዳ ኣሸና እምበር ታክቲካሊ ዳ ወይ እኳ ዝቕበሉና ረኺብና እውን ኢልና ህጉም ክንብል ንኽእል ኢና thank you ከይነውሓና Thank you, Said. Thank you. Okay, David. مرحبا درو thank you. أنا قصنا عن كيدي ناس مش تيلا بواحد أحبب دلي أوكي قال واد ما أنت مثلك رمتي نامي دا مسوس أخوسي أبيت ما أسرت كله بزح نقر تمهيري أو نورو خمي دا مسوس قال السو بزح نقر مهرنا نيرو حانت هابن زي الساعة تاب حجي حانت الدرفني راد مهارون بعل ودا أسرات عليو بعل سو منقصو انتايتو لنا انت ولا ما معدويت بالرخ بوتا محلويت شغل اليوم انتاي مالك زلما ارحقنا هنرقل لنا مالك تاقت ما تعمتيا برسيعة دامبر شوفوا اندر فلان ونبتو تأثر شغلنا اجي انتاي نمبالي نحنا ابزي ساعات للسي كينو أبي كينو إساس كينو ويالي كينو قرن أفريقيا أرحقنا كنريد فنكرالن كنحاسب كنريد كنفلت كنكرالن جوسب تدا زي قرنها تقني مسارتها وطلعنا مسارتها عماتنا أين فلتنا هيجون السوق نقبر قالنا السوق مقبار نحنا حادث صفوف بوليتيكا يدلين العلاونتاوي بوليتيكا حوينا العلاونات ابنا دول حجي كمطلع غلبتو ناس في الناطح كمطلع سلسله زغونه ابي ساعات زبجخاتو نحنا بتستحاته قصري يكون بمطونو اب قدامنا زت كورجركا هاجرنا كمي جرنا نوكلا ابزين قالس ابزي تزيت قالسنا كمدنا عايز راينا زلو انت على عدلنياتها تخوينا شقنا هو بنا هو حلف فقن بزلنا نحن كنوكل كذا كيلا انفيت كنبهال نقول انفيت السير كنبهال نقول فركز قورنا عنا قريب اساس كمان عندرلو سبقه صنط احسن ስለዚህ አንፊት ስቴት ታጥባል መንግስት ከመንግስት ሃይካለን ዶላ خسر قال ስለዚህ አንፊት ስቴት አጥቁ ስለዚህ ካብዚ ንሕና ንቀላጥ ቢስተኻለና መጥ بجنزبناكم بالتفعل عليه تاي بهالك ولا ثبات نحرخنا دكا دي رخبنا ولا طبقاتات نجزعنا وسع بليز وكلنا نهاجرنا اقداسي ابساعت نحنا ابدي كاب ثلاثه كاب حدثي سون العلي حزب اقرالنا كنو كلكا مثل لنا عقبل لنا نحنا حلنا ندحر تاي بهالغير سلازي ابدي بجاهكم ابدي نسرح حلا Thank you. Thank you, David.
መንግስት አብ I think ናይ መወዳእታ እያ no هو بقفات زازم تعيش بساعتنا ارجع لخلت ساعات كدنا لنا ثانك يو انا نتانا السيد يقرب مالستي نحن نبلو خمس استراتيجيك زينا حسب تنسو تراي حسبو استراتيجي غيرو يوسدو ስለዚ ሎ ቁርብ ኣብቲ ቃላቱ ዝተኣረሞ ፅቡቅ እዩ ምስ ኣብይ ዝምድና ክንገብር ኢና ኣብይ ቁኑዕ እዩ ገለ ዝበልና የብልና ንሕና ኣብኡታት ኣያተና ዘለና ንሕና ከምቲ ኣብ ህዝቢ ኢትዮጵያ ይኹን ኣብ ህዝቢ ሱዳን ናህና መሓዙት ክህልውና ዝምድናና ምስኦም ከነሕይል ከድልየና ካብዚ ዝዓቢ ስትራቴጂካዊ ዕላማ የለን ማለት እዩ እዞም ኤውሮጳት ሪኦም ዘለካ ሕጂ ሰላም ገይሮም ንማዕታት ዓመታት ተዋጊኦም እዮም ማለት እዩ ኣብ መወዳእታ ግን ኮፍ ኢሎም ሓሲቦም ዶባቶም ፈላልዮም ዝናተይ ዝናትካ ተባሂሎም ክሰርሑ በበይኖም ጀሚሮም ማለት እዩ ድሕሪ ክንደይ ዓመታት ካብ ዝሕጂ በፂሖምዎ ዘለዉ ስለዚ ዓለም ንቅድሚት እያ ትኸይድ ዘላ ንሕና ከዓ ናብኡ ገፅና ኢና ንኸይድ እምበር ንድሕሪት ኣይንምለስን ኢና ነዚኦም ኣይተቕረቦም እዚኦም ኣይተኺዶም እዚኦም ከምዚኦም ዝሓስቡ ገለ እናበልካ ካብቲ ህዝቢ ተነፂልካ ክትነብር ምፍታን ሽግር እዩ ማለት እዩ ስለ ሕጂ ወያነ እኮ ኣብ ውሽጥና ስለ ዝሰርሑ ምሳና ለጊቦም ስለ ዝሰርሑ ኮይም ደሳቂና ዘለው ፅልዋ ስለ ዝሕደሩ ማለት እዩ ስለምንታይ ንሕና ከነቲ ኢትዮጵያዊ ምስትናህና ርእቶ ዝሰማዕ ፀሊና መሓዛና መቃለሲና ምሳና ሰላም ዝደሊ ተሓባቢሩ ክነብር ዝደሊ ኣብ ሱዳን ክንገብር ኢልና ዘይንሓስብ ዝምድና ፋይናሊ ናይ ውድባት ክኸውን የብሉ ናይ ህዛብ ክኸውን ኣለዎ ህዛብ ዝጥቀመሉ ዝምድናታት ክኸውን ኣለዎ ማለት ስለዚኣ ክንገብር እንተኮይና ከዓ ምሳብ ከባቢና ዘሎ ኩሉ መዳያት ፖለቲካዊ ድዩ ማሕበራዊ ድዩ ኢኮኖሚያዊ ድዩ ገለመለ ዝምልከት ንረብሓ ናይ ኩላሕና ዝውዕለሉ ኣገባባት ኢና ክንሓስብ ዘለና ማለት እዩ ከምዚኣ ተዘይገርና ተነፂልና ኣብ ጥርሙዝ ኣብ ውሽጢ ጥርሙዝ ኣቲና ክንነብር ኣይንኽእልን ኢና ዋላ ንሕና ከምኡ እንተሓሰብና ብደገ መፅኦም ባዕሎም ሰባቢሮም ክመፁና እዮም ማለት እዩ ስለዚ ኣብ በዓል ኣብይ ንፈላለን ኢና ንሕና ኣብይ እንታይ ይደሊ ኣሎስ ንሪኦ ኣለና ልኡላውነት ናይ ኤርትራ ይኣምን ገለ ይኣምን ገለ ኣብ ኢትዮጵያ ግን ኩሉ ልኡላውነት ናይ ኤርትራ ኣይኣምን ዝብል ሓሳብ የብለ ኢና እንተወሓደ ዋላ ምስቶም ኦኔግ ከማን ዝምድና ክትገብር ትኽእል ኢኻ ምሳና ዝምድና ነይርዎም እዮም ከም ጀብሃ ከም ገለ ከማን ዋላ ወያኔ ዋላ ኦኔግ ዋላ መን ኢኻ ትብሎም ኣብ ሜዳ ከለና እኮ ምሳና ዝምድና ጀሚሮም ስለምንታይ ሒሉ ስለዝደለዩ ማለት እዩ ክዓብዩ ስለዝደለዩ ዓብዮምሉ ከዓ ስለዚ መሓዙት ምድላይ ኣብቲ ጎረባብትኻሲ ጉጉይ ኣይኮነ ከተረድኦም ክትፍትና ኣለካ ኤርትራ ልኡላዊት ሃገር እያ ቀይሕ ባሕሪ ናሕና እዩ ንሕና ሃገር ኢና ንሕና መንግስቲ ኣለና ምሳኹም ብሰላም ክንነብር ንደሊ ወዘተ እናበልካ ምስቶም ኢትዮጵያውያን እውን እናተዛተኻ እናተዛረብካን ክትከይድ ኣለካ እምበር በዚ ሕጂ ዘሎ መንግስታት ሙሉእ መፃኢ ዕድል ናይቲ ኣህዛብ ክውሰን የብሉን ኣብይ ከምዚኣ ስለ ዝኾነስ ምስ ህዝቢ ኢትዮጵያ ጠሪስና ኣይንራኸብኒ ኢና ኣብ ዝብል መደምደምታ ከብፅሓና የብሉን ሓፂር ትረኣያ ባህላዊ ኣነ ብሸነኸይ ወዲእ ኣለኹ Thank you መንግስት أبيض ملس تفايد Yes كلي سيد ملس بليز موضوعنا عطوة يا مسناي أخبرت أستاذ مكسب I would never ever put my thoughts above anybody else can always concentrate on the scenario net scenario that I defined governor number I was not trying to say ti hasabka ti hasabe inferior double stay there but I was an uncommented America I offer you my 1,000 apologies okay again كل جزء is you look at it from the merit እንታይ ይጠቕሙን ጉድኣቱን ኣብ ሓፂር ግዜ in a short term medium term and long term ብኸመይ ዝሪኦ ነይረ ዳ እምበሪ not necessarily my idea is superior to anybody else ስለዚ ኣኽትርዳእለይ ብኣኽብረት
حتى كيعني لي. Thank you, Said. And thank you, Mengistab. مهنياتو تي وجه زبل كان أوروبا تميز كافتري كان لها قدمة هاجرات مقامن أمونغو من معت بما وقعت تقايدو بون عبايا بهاجرات مسيان مدات وانا بزناي مودرن عالم قدما يوقع عالم تخصاتيرهم هلا يوقع عالم كأه بعابيو عالم تساتفلو تقايدو أبز حجي زلو يقراربو يوم يلكا زي تحاسبلو زنبركا درجة بصيحهم مالتي سلازخونه اتي هلون ناي مسائن استراتيجيكا علامة بكل مداياتو مالتي بخمي حابيري سرحت هزبتات نربحات هزبتات بدي زوعل تربح مني حداتهم سبا سلطان كوينو ديكتاتورز انتحر كوينو بعل مسولوني بعل من يهاتب له هتلر بفاشيست النت نتزبطات بخندي مليونات روسيا طرح بقال على 20 مليون أطفيهم زتسرح عجية بأوروبا نزلنا يوكرين روسيا نقول نقدفنا انت دعتي بسفح أوروبا هنا أبوك خمزين مرة حبابيرو كم حنت هاجر زي فيزا زي منيخانا بيخا زي باسبورت كنت كساس كنا قد واسب whatever they want to do هم حبلة السبات حارة حبلة السب كوينو يخيد على اللو مالتي جتين عنا زي شقرنا انتايو زي معبلنا لاي دحورات حبلة السبات عيزنا دلونا مرحتقا نتدحرت مليسوم ندحريس قوتنبر ابتمرتنا بتكنولوجيا انفست زي قابرو نتزنبر الزعنو مرحتي سلزغانو بيز ابتدحرت يسرحو مالتي ابتدحرت يعسكرو لزغانو قانت هزبي صلاي خايف بلون كرلو صلاي خو ابزي كساب 98 وقت استقايد بس بواحدين من يشمو بهقدفن زمصو وقت كساع شعو ماينز طبعا كويني خيد نيرت هزبي دقافي مستي هزبي تقراي وقت مستخفته صلاي خاي مسبلو صلاي ميلو ريقو زتسرت سلا زينب فتصيمو زتسرت نجر سلا زينب رأيو بقال ينجرو يقبل بقال ينجرو خا ينسل سلا زخونه ازي يوتي كنريو زلنا صنيع منجز أكم زتسرت حبرة سبعة كنسرع مو نحن خا قدينا خنصاوت علنا كابتن كبابينا راح نصب كونن ولا تخبابينا بحماق كنتات متعلون ولا تفقرنا تتصافنا وصل تقالي سنة عمتان نبرة حبتي هزب العلقل أفلي سنة إنجنا خاتم لي سنة هاتينا ساعتها وقع زخونة ملكي سلزلنا مثلا كبابينا ما تصلعنا نقيد لنا مالتي إزي كلوات كخيل اللو نملوات وخان حنا قد خيلون نابلو مستي سلا خوينو ويكا هنتيتو نمرواي هاجرنا لولاونا تاخد حس دلي زي كونه at the ground سريحنا اللي خنصرح نكئل لنا هواتهم طرح نصبي كونان إيتي ريتو بتعني صبوق ريتيو نقبروز قبعنا نقرونيو أمو ناي لومي actually زي مدب
ممست معبلناتات እናቐፀለ እናተኸታተልናዮ ክንከይድ ክንክእል ኢና ካብ ካሊእ መደብ ክሳዕ ንራኸብ ብሓንቀኒዩ ክብርን ዝኽርን ነቶም ምእንታና ሓሊፎም በዚ ከነውግዕ ኣትሊስት ንዓቶም ሰምዖ ዝሪእዎ እኳ እንተዘይኮነ ንዓና ስለ ዝስምዓናን ስለ ንሪኦን ክንሓልፍ ዘይግባአና እኳ እንተኾነ ስቲል ንዖም ቀፂልና ንኸይድ ስለ ዘለና ነቶም ሰማዕታትና ይኹን ባህላይ የቐኒየለይ